مزات مية قدس بيت كريستيان تيت سمي مريم صين العالم ولا علم عالم أكتك جن سبها كان باركك جن تأمنك شلك جن سوقا كان جنك جن كن لاسمك قدوس سجل لك أزلك سجد كل برك ولك يتكن كل لسان أنت وتعملك مالك وجزيا جاسون جسانجس أملاك أنت لكل زس قالوا كل زنمس سوا كان نبك ما مهارنا قدس ولدك أنت يبلا أنت مسسوي تصلي كما زبلو قدوس قدوس قدس እግዚአብሔር አምላኽና ነበርካ ዘለኻ ኩሉ ሊፍካ ድማ ንዘለ ዓለም ትነብር ካብ ምስራቅ ክሳብ ምዕራብ ካብ ሰሜን ክሳብ ደቡብ ስምካ ንዘለ ዓለም ተመስገነ ይሁን ስለ አምላኽነትካ ስለ ፈጣሪነትካ ስለ ጎይትነትካ ስለ ንግስነትካ ስለ መለኮትነትካ ቅዱስ እግዚአብሔር አምላኽና አኽብረካ ነመስግነካ ነገልግለካ ንግዛካ ፍግም ኢልና ድማ ንሰግደልካ ሰዓት መዓልቲ ዝባረካልና ሰዓት ዛምሸት ዚያን ሰዓት ዛለይቲ ዚያን ድማ ባርኻልና أملاخنا ورد سمو وداتو انت تصبقي ما مودات كلنا تصبقلنا نصوم زلنا تصب ما ناي برخات ناي رديئات ناي محرات صوم قبرلنا بوتاتنا هاريات كم تقبل كلمنا عنا دما تقبل لنا سخاتريو سخات تقبلوا صومن صلاه سوايا قبرلنا ابو عالم كله دما سلام هداءات رجعات اورد لنا أملاخنا اب حمام زلو بصلوات ذكرنا زبلنا نفلطم زين فلطم سخان كلهم تفلطم يخمو فوس محرات كالا خلهم حزننا صنانا علنا زعرفوا ما بيسخاور سلنا ترى لس إنهم زيجنا زلوا دما سخاناي بركة أملاخي همو إيد كايد بركة زرق حلهم بسرعة فتحلنا أملاخنا تشنكي أم كرا أم هتا أبسابان زلوا مصرف ترلهم أو وفر زلوا دحني يتولنا مقشا زلوا دحن ملسلنا وفروا دحن يتولنا قبائنا دما سلام جميركا سلام أفتسمنا بنا يدينا قدس رنجل مريم أمالادنا بنا ملاك ترادعنا بناي نبياتنا هواريات نصعد كان سمايتاتن صورتاي تفلينا كمتنا هواريات زمهار كايوم اب سمايات نبر ربنا ندبلنا نسوع كلنا سمايات نبر ربنا سم كاي قدس من قصات مصا فار كام تاب سماي كوم دمام دري يكون علت مقبنا لما هبنا احنا نجودلنا بدلونكم دحدقنا لهم بدلنا نعوسنا ندقلنا كفاد احنا ننبر افتناي تأتونا من قصن حيلن كبرن نزل علمنا تكايم امين عوزت يا مريم بناي قدس جبريل مرا سلامتا سلام لك له حنا قدنقليخي سغاخون دنقليخي دجابير تبات قويتا سراوي سلام لك له الشخي كبعن السبرختيخي فركر سخون برخيو ومن اللي تتسقى يا بهير مساخيو وفسيتي داسي بالكي حاتياتنا سريلنا نفتو ودخي يسوس كريستوس منتعنا محرات لمن لنا امين يفتح ويشري اجزينو عملكن ودان يسوع كريستوس كان يقنا سرات يدم ساسي ابسا ولد لبرو كشاتي برهان انتم عويه كانات وعويه ديقنات ادوان سارغو صنات بسمكم كن فتانون صحن يرسينس بلوان سمايات زيو مهارن كريستوس مال عسر تغلتين زيو مهارن كريستوس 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 كمون بنت اجزتنا مريم محرن كريستوس مال عصر تغلته بنت اجزتنا مريم كريستوس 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 بنت اجزتنا مريم محرن كريستوس بنت اجزتنا مريم كريستوس بنت اجزتنا مريم كريستوس بنت اجزتنا مريم محرن كريستوس بنت اجزتنا مريم كريستوس بنت اجزتنا مريم كريستوس بنت اجزتنا مريم محرن كريستوس اذا سعديا من بارسغا غويتانا يسوع كريستوس ام قبرن مفصمتا ساعات معلتن ايا كموندق أسام سال مسؤول زخنة كموداتا جزء عد مسب تقصر ناي مسجانا صلوت سناي نجر نزجبر لنا يقرب حال زيا بهر أبو نقولنا أملاخنا مدعنا يسكر صدنا مسكون لنا صورنا ردي إنني حلونا نقربنا تقبلنا تماقمنا نتنعنا كسعادة سعادة أونا بصحنا يو اليوم بزعد السؤال زيان كل زمن وثنان بفصم سلام حلونا كل نزح جابير أملاخنا لمن لنا وقويتنا زيا بهر كل تحزابون قلتنا أملقنا مدحنا يسكر سوس لعلو خلو قبرن ما انت خلو قبرن أوش تخلو قبرن نمسكنك كالنا سلا سور كانان زرد أخانان زحل خانان نبخاون سلا زقرب كانان تقبل كانان سلا زعب كانان زتنع خانان سعادة سعاد يعون سلا زبصح خانان نمسكنك وقويتا يقرب لنا ومفكر سب سلا زل منك كالنا كان محرد كاون دللنا إذا قد السؤال الزيان كل زمن وثنان نأخذ بفرح بوسم سلام كم تسمع هبنا كل قناعة كل مكران حبون قولن زخنة كل قبر شيطان مخرق فاسبات من العل سلام وقويتا كبير
كاب كل حزب خاون أرحق كاب دريا زقدوس بتا زون أرحق زطعمن زحيشن عززلنا تمنى من كرويتن كل حاجة سلعن كرجل سلطان ذهب كان نسخاخمو كاب كل خوف أدحننا على هنمبرنا فتناي تأتونا هذا ود خاويتنا ملخنا مدحنا نيسكورسس من تفقر سبيل بزقبرو حرتن قرتان سغام عرم حوم زغن منفس قدسن سغانان صنعتن كبرن بوزلك لمن كل سعن زل عالم أمين نين السحا مزمور حمسان حدن وأملاك مسالخ محرني كم تعبير راغ أبساي دمسس كاب أبساي تصبيك عصبني كاب حاتياتي وناطريني أنا أبساي فلت ألخمو حاتياتي كل جزيب قدما إيو بزربا خاص صادق بفردخان صوان كاتركبسي أنا نأخاطراي بدلكو أب قدمي خاكي قوركو إنه بعبسات ولدكو نيكا بحاتيات أنستني إنه نحق عوشتي خاطر اليو أب حبون توم مهرني من تغصر سمع الزات ريني كبرت كصعدو صبني تنسقت كت كاين عصم تحقوساس بحتان حقوسنا سمعني قد كا بحاتياتي كولو نبزل لعبساون دمسسو وعملاق طري لب فطر لي صنع منفس كاوشتي حدش كاب قد كاي دربيني قدس منفس كاون يتقدفني حقوس مدحان كامل سلي بفقادኛ መንፈሱን ደግፈኒ መገድኻን መፍረስኩም ምሮም እየ ሓጣን ነባኻኩም ለሱ እዮም ወአምላኽ መድሓነይ ካብ ዕዳደም አናግፈኒ ልሳነይ ንጽድቅ ሃእልል ክትብለሉ እያ ወይታዬ አፈይ ምስጋና ክነግር ስኸናፍረይ ክፈት መስዋዕት ባያብለካኒ ተዘይኮነስ መቅረብ ኩልካ ነረ መስዋዕት መራራይ ትብጎኒ ኢኻ እሞ መስዋዕት አምላኽ ስውር መንፈስ እዩ ወአምላኽ ንስውርን ቁጥቁጥን ባይቱ መቆኒኻ ንጽዮም ጸጋኻ ሰናይ ግበረላ መካታት ኢየሩሳሌም እንደቕ ሽዑብ ሞሳድ ጽድቂ بزحر مسواتي بملو مسوات بحكم لك أيو شعو مسويخا أرحو خقرب الكايوم هالليلويا صلاة كزيادة كاس بكرسون قسين عملا خين مسكانا قربلو حاتياتيك حد قال لك إلمنو آمين. أبونا بملاك السلام أبو خلكم مزمور داويت مبل 230 كتسلي لنا أبونا بمرقيتا مزمور داويت مبل 230 حدن حاونا ممر تخلو مزمور داويت مبل 230 كلتن ممر سارة مزمور داويت مبل 233 أدينا إلسابيت مزمور داويت مبل 234 بابا يعقوب مزمور داويت مبل 237 أسعب بيلكي ممر تمنيت مزمور داويت مبل 238 ماما بري مزمور داويت مبل 240 حدن ماما ملو مزمور داويت مبل 240 كلتن ماما فرويني تولده مزمور داويت مبل 240 شدشتن ماشي ممهر سارة مزمور داويت مبل 240 شومنتن عاويل تصلي لنا ممهر دنت تعاتياتك الله ممهر ماشي ماما بريك تصلي لنا مزمور 240 شومنتن الشيء حرك تصلي عدي
هللويا هللويا እግዚአብሔር ካብ ሰማያት አመስግንዎ ኣብ ኣርያም አመስግንዎ ኩልኹም ኣማልኽቱ አመስግንዎ ዘለኹም ሰራዊት አመስግንዎ ኣትን ፀሓይን ወርሕን አመስግንዎ ኣቱም ብርሃት ከዋኽብቲ አመስግንዎ ኣቱም ናይ ሰማያት ሰማያት ኣብ ልዕሊ ሰማያት ዘለኩም ማያትን አመስግንዎ ንሱ ኣዚዙ ተፈጢሮም እዮም እሞ ንስም እግዚአብሔር የመስግንዎ ንዘለዓለም ዓለም ኣቆሞም ዘይሓልፍ ሕጊ ከኣሃቦም እግዚአብሔር ካብ ምድሪ አመስግንዎ ኣቱም ገበላት ባሕርን ማዓምቁን ኩልኹም ኣቱም ሓውን በረድን ኣሳሓይታን ግመ ቃሉ ኣእዋምን ፈረት ሕደ ኩልኹም ኣቱም ሓውን በረድን ኣሳሓይታን ግመን ቃል እተስልጥ ህቦብላ ኣቱም ኣኽራንን ኮረቢትን ኩልኹም ፈረይቲ ኣእዋምን ፅሕድታትን ኩልኹም ኣራዊት ኩላትኩም እንስሳ ለመም እትብሉን ነፈርቲ ኣዕዋፍን ነገስታት ምድሪ ኩላትኩም ኣህዛብ መሳፍንቲ ኩላትኩም ፈረቲ ምድርን ኣጉባዝን ጎራዝትን ዓበይቲ ምስ ንኣሽቱ ስሙ በይኑ ልዑል እዩ ግርሞ ኣብ ልዕሊ ሰማይን ምድርን እዩ እሞ ንስም እግዚአብሔር የመስግንዎ ንህዝቢ ቀርኒ ኣልዓለ ስለዚ ኩሎም ቅዱሳኑ ደቂ እስራኤል እቲ ዝቀርቦ ህዝቢ የመስግኑ ኣለዉ ሃሌሉያ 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 ምስክን ኣምላክ ሃሌሉያ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ወንጌል ሉቃስ ምዕራፍ 2 ካብ ቁፅሪ 25 ክሳብ 32 እንሆ ድማ ኣብ ኢየሩሳሌም ስምዖን ዝበሃል ሰብኣይ ነበረ السبعي صادق نعملاق زفرم صنع اسرائيل نصب ነበረ መንፈስ ቅዱስ ማነወሮነት መስክ እግዚአብሔር ከይራእየ ሞት ከም ዘይርእ ድማ በመንፈስ ቅዱስ ተገሊጹሉ ነበረ በመንፈስ ካህና ቤተ መቅደስ መጽ ወለድነት ኢየሱስ ሕፃን ከም ስርዓት ገገብርሉ ስሙን ድማ ቢድሓፎን አምላኹን ከም ዝና በለባረኸ ወጎይታይነት ናዛ ምግላጽ ብርሃን ህዝብኻ እስራኤልን ክብረት ከውን ኣብ ቅድሚ ሁሉ ዘዳለኸ የምድሓንካ ዓይንቴ ካብ ራእያስ ሕጂ ከም ተረባኻን ባሪኻ በሰላም ተፋንዎ ኢኻ በለ ምስጋናን እግዚአብሔር አምላኽ ይኩን አሜን አሜን ክርስቶስ አምላክና ምሰራ በኻን መንፈስ ቅዱስን ለምን ኩሉ ሰዓት እንሰግደል ካሎና አሜን እሺ ባባ ያዕቆብ ካብ ክፍልታት ጸሎት እንሆ ኣብ ቅድሚ ትቕኑዕ ፈራድ ክቆም ተዳልየ ኣለኹ ድምፂ ተዓፅያት ካላ ወይ ወፂቱ ኮይኑ መምህር ትምኒት ስኺ ከተንብብያ ብሓደ ናይ ክልቲኹም ሽም ስለ ዝረኣኹ እየ ኣለይ ኣይሰማዕና ጥሕና ዓለት ኣለይ ክፍልታት ጸሎት ድያ እሺ It's fixing my bag right now. ክፍልታት ጸሎት እንሆ ኣብ ቅድሚ ትቕኑዕ ፈራዲ ክቀውም ተዳልየ ኣለኹ እቲ ኣብ ምግጋይ ዝሓለፈ ዕድመይ ንኹነኔን ንፍርድን ብቑዕ ስለ ዝኾነ ብብዝሒ ሓጢኣተይ ርዕድን እንቅጥቀጥን ኣለኹ ግን ነፍሰየ ገና ኣብ መሬት ትነብሪ ካብ ሃለኹ ዝተነስሒ ምክንያቱ መሬት ኣብ መቃብር ኣይውድሶን እዩ ኣብ ሞት ከዓ ዝዝክሮ የልቦን ኣብ ገሃነም እውን ዘመስግኖ የልቦን እሞ ካብ ድቃስ ተህኪተን ስእኪ ናብ መድሕን ክብንስሓ ኦ ኣምላኸይ መሓረኒ ናድሕነን እናብል ከተማሕፀኒ ስብሃት ለኣብ ወልዶ መንፈስ ቅዱስ ክብረት ይሃበልና ዲያቆን አሜን ቃልዎት ስምዓልና መምህር ትምኒት መዋዕል ሰብ ዘይውዳእ እሺ መዋዕል ሰብ ዘይውዳእ መዋዕል ሰብ ዘይውዳእ እዛ ዓለም እዚኣ ከዓ ንዘለዓለም ትነብር እንተትኸውን ሲ ነፍሰየ ንጹር ዝኾነ ምክንያት መሃለወክ ነይሩ ግን ከ እቲ ጽዩፍ ዝኾነ ተግባርክን እቲ ሕማቕ እከይክን ኣብ ቅድሚ እቲ ሓቀኛ ምስቕላዕ ኣብ ዓራት ሓጢኣት ተሰጢሕኪ ኣብቲ ሸለልተኛን ከዳዓ ስጋኻ ኩለኺ እንታይ እትትህብዮ መሲ ኦ ክርስቶስ ኣምላኸይ በቲ ኣዝዩ ዘፍሪ ፍርድኻ እስንብብ ነቲ ዘለዓለማዊ ፍርድኻ እምብርከኽ በቲ መለኮታዊ ነፀብራቕ ብርሃንካ እንቅጥቀጥ ኣለኹ ኣነ ሕሱም ድኑስ ኣብ ዓራተይ ደቂሰ ዘለኹ ኣብ ሂወተይ እውን ዘይግድግል ዝኾንኩ ናይ ተቐባል ቀረፅ ኣብነት ምውሳድ ኣብ ልበይ እናውቃዕኹ ኦ ኣምላኽ ኣነ ገበነኛ እሞ የቕረበለለይ ይብላ ኣለኹ ይእዘኒ ወዘልፈኒ ወለዓለም ዓለም ኣሜን
ኣሜን ማማ ሙሉ ኦንጽሕቲ ድንግል ድምፂ ተዓፅያ ትክላ ማማ ሙሉ ما يوعيلكم كلكم ونصحت دنقلنا باريخي ادخل تفصل على رديتكي زرقحي نتي أبحلن أي كم معبز قامت الكفو حسابات كباير حقيقة نتحممت نفسي بخنتمنا تأسيو حلواتها وطفي وقالما نبصلوت نقاحنا بكسية مخنياتو نسخي قاليتن محرات التلمن عليتن أدخي أدى من حيوات نقصي أملاخي نقويتا يسوس كريستوس فاخي آمين لا تدخل مسك ኣሜን ኣዴና ኤልሳቤጥ ኦ ጎይታ በዛ ኢለት እዚኣ ንዓሞ በዚ ሓጢኣት ንሓድር ሓልወና حندو علكم وقيتا بزليت زي أنا عامو بزي حاتيات كنحدر حلونا أو أملاخ أبوتاتنا نسخا بروح إخا برختك أزيو بزح إيو قدوس سمكاون نزل عالم كبر مزمالو إيو أمو إيو أمين قيتا كمتي أبا خطوال كلنا زلنا محرتك كمؤو تخل محرتك كمؤون تخنلنا أنت خلنا عخا يتصبيا ألوان نسخا أب أوانو مقبت هبم أو أملاخنان مدحانينان وتصفى كلان وسنات مدرس سمعنا أو ويتا نسخا إخا كابزي عالت زي زال علم تدحننان تعقبنان آمين أو ويتا بروح إخامو بفردخا محارني أو ويتا بروح إخامو حق أنتك أردعني أوغيتا بروح إخامو كبرخا أبرح لي أوغيتا محرتك نزال عالم ينبر أوغيتا نعين التقبار إدكا كاب ولدو ناب ولدو محارنن نفسي أدحنان نابلكو أتلي عليه أوغيتا محارني نسخة أملاخي فالفالي هوت إخا ببرهانكا دما إينا برهان النري محرتك نابتم زفلتوخا كبرخا ناب قدنوعات لبيت تمتع صقان برختن مسقانان بحكينات كايو أو قدمي عالم زنبر كان زال عالم التنبر زلوخان عبون والدن منفس قدسين نعاها مسقانان وداسين قرمان يقبع لومن كلون زال عالم آمين آمين ኣሜን أولو علقويتا بعاقا مؤمن من ቀጽላ ኣዴና ኤልሳቤጥ قلت لي ذلهكو أولو علقويتا لكو الله خدا أولو علقويتا بعاقا مؤمن هو سمكا مزمارن سنا إيمو محرتك أتصبح حق أنتك دما ليتي أزنتو يغني اللي زودي ገንዘብ كان ኣዴና ሓፍትና ፍረወይኒ ኣማኑኤል ውዳሴ ስሉስ ቅዱስ Thank you. You're welcome. ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ካብ ቅድስቲ ድንግል ማርያም ዝተወለደ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ዮርዳኖስ ዝተጠመቐ ኣብ ልዕሊ ዕፀ መስቀል ምእንታና ዝተሰቕለ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ሳልሰይቲ መዓልቲ ካብ ምውታን ዝተንስአ ምስጋና ናብ ሰማያት ዝዓረገ ኣብ የማን ኣቦኡ ዝተቐመጠ ኣብኡ ህያዋን ንሙታን ክፈርድ ከም ብሓድሽ ክመጽእ እዩ እሞ ወጌታ መሐረና ምስጋና ንቦን ንወድን ንመንፈስ ቅዱስን ሎምን ኩሉ ሰዓት ንዘለኣለም ኣሜን። ቴንክ ዩ ኣሜን። ማማ ፍረወይኒ ተወልደ ይቕሬታ እዚኣ ናይ ኣቦና
وسلس قدس محرنا وسلس قدس محرنا وسلس قدس محرنا وقويتا حتياتنا حدا قلنا وقويتا بدلنا يتسبسبلنا وقويتا عوسانا يقربلنا وقويتا نحمات وخاب تحيمو وانت تقدسم كالكافو وسم وقويتا نتمزمو تبوتاتنا نديتاتنا نحواتنا نحاتنا نكا نفس ما عرف وخاب حتيات نزخون كا قويتا أنا لما نخات قبللنا كبرن مسقانا بفصم عرقن قدسنا يقبا أمين وقويتا محرنا وقويتا محرنا وقويتا بارخنا وقويتا بقعات برنا مسقانا خمزلنا خنسل بسمايات ربنا سمكا يقدس منقصات مطاف قد كام تاب سمايكم دمام دريخو علت مقبنا لما هبنا نحنا نزبدلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا نأوسانا ندقلنا كفادخنا نمبر فتنا يتأتونا منقصن حيلين كبرن نزل عالم نتكايم أمين آمين. قلت يا مريم بنا قدوس قبريل ملاك سلام تا سلام لك كله بحلنا خدنقليخي بسقاخون دنقليخي عدي جابير صباوت كويتا سراوي سلام لك كله نسخي كابعن السبرختيخي فراكر سخون برخي أملت تسقى جابير مساقي أوفس تدس والكي حتياتنا سري لنا نفت ودخ يسوس كرسوس منتانا محرات لمن لنا أمين ኣሜን ሓፍትና እልልታ ምስጋና ንቅድስት ድንግል ማርያም ምስጋና ንቅድስት ድንግል ማርያም ኦ ቅድስ ምልዕተ ጸጋ ኩሉ ግዜ ድንግል ዝኾንኪ ወላዲተ ኣምላክ ኣደ ክርስቶስ ሰላም ንብለኪ ምንቲ ሓጢኣትና ክሓድገልና ናብ ፍቁር ወድኺ ጸሎትና ኣርግልና ንሓቀኛ ብርሃን ኢየሱስ ክርስቶስ ኣምላኽና ዝወለድክልና ቅድስት ድንግል ሰላም ንብለኪ ንሓጢኣት ነፍስና ሓዲጉ ክምሕረና ናብ ጎይታ ለምንልና ኦ ቅድስት ድንግል ማርያም ወላዲተ ኣምላክ ንዘርኢ ሰብ እምንቲ ኣማላዲት ናብ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ብሕድገት ሓጢኣት ክጽግወና ለምንልና ሆነ ሓቂ ንግስት ድንግል ሰላም ንብለኪ ሆና ማኒላ ኣምላኽና ዝወለድክልና ኩርዓት ዘርእና ሰላምታ ንቕርበልኪ ኦ ድንግል ብጎይታና ኢየሱስ ክርስቶስ ተኣመነት ኣማላዲት ሓጢኣትና ምእንቲ ክሓድገልና ተዘከርልና ኣሜን ኣዴና መምህር ሳራ መእተዊ ጸሎተ ሃይማኖት ሓውና መምህር ተኽሉ ስዕብ ኣቢልካ ጸሎተ ሃይማኖት እሺ ኣዴና ኤልሳቤት ዶ ክትጽልይ ኣለና መእተዊ ጸሎተ ሃይማኖት ኣራይ እሺ ኣለኹ ይስማዕ ኣለኹ እዋ ኦ ኣደ ሓቀኛ ብርሃን ነኽበረኪ ኦ ቅድስቲ ድንግል ወላዲተ ኣምላኽ መድሕን ዓለም ዝወለድክልናን መፅኡ ከዓ ንነፍስና ስለ ዘድሓነናን ነመስግነኪ ኦ ጎይታናን ንጉስናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ክብሪ ንዓኻ ይኹን ንስኻ ንሓዋርያት ሞገሶም ንሰማዕታት ኣኽሊሎም ንጻድቃን ዕለልታኦም ንቤተ ክርስቲያን ጽንዓት ንሓጣን ዕድገት ብሓደ ዝመለኮቱ ስሉስ ቅዱስ نبس نسجدل نخبرون أقويتا محرنا أقويتا محرنا أقويتا بارخنا آمين آمين صوت حيمانوت كل بزحاز السماء مدرن زرن زيرن بزفترة بحرز جابير آبنا آمن بحد قويتا بيوسس كريستوس عالم كيتا فترة مسؤولو بزخانة ولد أو هدونا آمن كبرهان زترخبه برهان كبحق أني أملاخ زترخبه أملاخ زتولد أمبرفوت إزاي كونه ملكوت مسأب محرز خانه كل بو استفترة بزيكو قلنا أب زمدر زلو يخون ويس أب سماي زلو منهم استفترة يلبون من تانا من تسب من تدحنتنا كاب سماي زوارده بمنفس قدوس كاب قدس رنجل مريم سقالة بس سب كونه سب كونه دما بزبن انت ناوي بلاطوس من تانا تسأله حمامة مكرم مسكال تقبله موتة تقبره أقول سال متحف تهم صحفة مبل سالساي مع التقامتات تفيت بخبرنا بسماي عرقة أبي ما نبوء تقمته كان بحدش نحيوانين متانين كفرد كمتسي إيون منغستون مودعتا يقولون كويتان محوين بزخوانا خاب أبسرت منفس قدس نعمن مسأبن والدن سقدرون نمسكنون بنبياس التزارة بإيو لعلو خلو ناي قوبعي نحيوانات قوبعي بزخوانات بحنت قدس بتغسيان نعمن حدقات حاتيات بحنت مقاتون نعمن تنسى متانين نزل عالم زمتسيه والتصفان قبر آمين او goita صلتنا سميخا حتياتنا حدا قلنا كريا لايسون كريا لايسون كريا لايسون
Krialaison, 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 Krialaison. Krialaison, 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 Krialaison. Krialaison, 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 Krialaison. Krialaison, Krialaison, Krialaison. Krialaison, Krialaison, Krialaison. Krialaison, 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 Krialaison. Krialaison, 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 Krialaison. Krialaison, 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 Krialaison. Krialaison, Krialaison. ማማ ሙሉ ቅዱስ ቅዱስ እሺ ቅዱስ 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 እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማይን ምድርን ብክብርኻን ብልግስኻን ሙሉኣት እየን። ኦ ንጉስ እትመልኽ እግዚአብሔር ኣቦ መሓረና። ኦ ጎይታ ሰራዊት ኣምላኽ ሓይልታት ምሳናኹን። ምክንያቱ ኣብ ግዜ ሽግርናን ጭንቀትናን ብዘይካኻ ረዳእ የብልናን። ኦ ኣምላኽ ኣባና ሕደር ንበደልና ቅረታን ምሕረትን ግበረልና። እቲ ብድሌትናን ብዘይድሌትናን ዝገበርናዮ እቲ ብፍላጥን ብዘይፍላጥን ዝሰራሕናዮ ስውርን ክሁድን ዝኾነ ሓጢኣትን ምንቲ እቲ ኣብ ልዕልና ዝስመ ቅዱስ ስምካ ኢልካ ኦ ጎይታ ኣቕርበለልና። ኦ ጎይታ ከም ምሕረትካ ዳኣ እምበር ከም ተግባርና ይኹን። ኦ ጎይታ ብቑዓት ግበረና። ብምስጋና ከምዚ ኢልና ንፅሊ በከመ ምሕረትከ አምላክነ ወአኮ በከመ አበሳነ በከመ ምሕረትከ አምላክነ ወአኮ በከመ አበሳነ በከመ ምሕረትከ አምላክነ ወአኮ በከመ አበሳነ። ብቕዓት ግበረና። ምስጋና ከምዚ ኢልና ክንፅልብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ፣ መንግስትካ ትምፃእ፣ ፈቃድካ ምታ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን። ንዕለት መግብና ለማሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልናን ኣበሳና እንደገልና ክፋድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና። መንግስትን ሓይልን ክብርን ንዘለዓለም ናትካ ኢማ ኣሜን። ኣወዝትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክለኹ ብሕልና ከድንግል ኢኺ ብስጋኹን ድንግል ኢኺ ኣደ እግዚኣብሔር ፀባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኺ ካብ ኣንስቲ ብርክቲ ኢኺ ፍረ ከርስኹ እምብርኹ እዩ። ኦ ምልዕተ ጸጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ። ኦ ፍስሕቲ ደስ በልኪ ሓጢኣትና ሰሪየልና ነፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን። ናይ ንስሓ ፀሎት ኦ ጎይታ ኣብዛ መዓልቲ እዚኣ ኣብ ቅድሚኻ ኣብ ተግባርኹም ብቃል ብሓሳብኹም ብክልዋሳትና ዝሓጣናዮ ንስኻ ርሕሩሕን መቅሰብን ስለ ዝኾንካ ነቲ ትቅዱስን ካልካ ተዓረቐናን ሕደገልናን ወኣምላኽ ሰናብ ሓድሪ ሰላማዊት ለይተሃበና ኣብዛ ናይ ድቃስ ግዜና ካብ ኩሉ ጭንቀት ናፃ ግበረና። ካብ ኩሉ ክፍኣትን ካብ ኩሉ ፈተና ፀላን ክሕልወና ከዓ ናይ ሰላም መልኣካ ለኣኸልና ብፀጋ ምርህራን ትመፍቀር ሰብ ዝኾነ ሓደ ወድኻ ጎይታናን ኣምላኽናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ እቲ ብኡን ምስኡን ክብርን ውዳሴን ግርማን ዘሎካ ማዕሪኻ ምስ ዝኾነ ህይወት መንፈስ ቅዱስን ምስጋና ይግባአካ ሕጂ ንዘለኣለም ዓለምን ኣሜን። ድሕሪ ነብሲ ወከፍ ሰዓት ዝፅለእ ጸሎት ኦ ጎይታ መሓረና ምሕረትካ እውን ኣብዝሓልና ኦ ኣብ ነብሲ ወከፍ ሰዓትን ግዜን ኣብ ሰማይን ኣብ ምድርን ብክብረት ዝገደልካ ክርስቶስ እሙን ኣምላኽና በዓል ነዊሕ ጠገስን ብዙሕ ምሕረትን
بسنات ملاخ روحن نتمعنا قدامهم حتى تنياتات تمحر حتى بنسحات مليس بهوات كان برمرمات زي تدلي من تسبين دلو تسفى سماعات كرخبو نقول لهم نبدأ تتقدم وقوي تبدا ساعات ديان او كل ساعات ما انا نتقبل هوتنا كان علنا هوتنا كان علنا تزادات كان قبر مرحنا منفسنا قدس سجانا حساباتنا ننسى تمنيتنا ونسمى رحمامنا فوس حطياتنا حدا قلنا كاب كل خفا عزان سكيات بر عنا بهلونا ممكن عقاب بقدسان ملاك تحلونا نودت منات كان مرة من انتنا بتزي مرمرن زي والسنة كان بس حد لنا نسخان زي العالم بروخي خامين او قويتا بقعات قورنا مسكانا كم زلنا خنصل بسماء تنبر ربنا سنكاي كد فار كام تاب سماي كم دمام دريخو نعلت مقبنا على مهبنا احنا نزبر دولنا بدلهم كم زحدقنا لهم بدلنا نحصنا دقلنا أكباد احنا نمبر وفتنا يتأتونا من قسن حيلن كبرن نزل على منات كايم امين يا مريم بناي قدوس جبريل ملا سلام تا سلام لك له حلنا خدن قليخي بسقاخون دنقليخي أدي جابير صواوت قويتا سراوي سلام لك له نسغي كابعا نسبرختيخي فركر سخوم برغيو وملي تسقى جابير مساقي اوفست دس بالكي حاتياتنا سريلنا نفت ودخي يسوس كريستوس من تانا محرات لمن لنا كبرن مسكانا أملاخ يكون جابير كبر له تلف جزينا أملاخ بارك لنا آمين سلاز نبرنا نايت صولت جزية نجزابير أملاخنا سبحات يخنو كابز بمغتصال كم فقاد أملاخ كم تقول لي كل جزية أب نفس وقف حاموس كاب ساعة شدشتك كاب ساعة شمان تدحر قطري ببيت كريستياننا زوهابنا تمرتي مصنعات مصحف قدوس من لوم دما مغتصل تاناتو رأي يوحنس معراف حادة كنا مهارينا أبونا قصاب زدالو نتانباب نابكل التخفيلنا كنا ببنينا مامار الزنت رأي يوحنس معراف حادة كاب قطر حادة كساب قطر شومنت كتن ببلنا أخي أسعب عبيلكي حافتنا إليلتا رأي يوحنس معراف حادة كاب قطر تشعته كساب موداتا كتن ببلنا أخي مامار الزنت كاب قطر حادة والهيوة يسمع الهيوة يسمع السلام بس هذا عندك أمين رأي يوحنس معرف هذا مئتو سلامتا مئتوين سلامتان كاود يخجمر وكابز يخجمر نعم بتحكي على اللغة مصحفان ببي إشي إتي قلت كخون زلو نباروتو مئنتي كريون إلو أملاخ زهبو ناي إيسوس كريستوس رأي بإيد ملأخو لإخوون نباريو يوحنس أرأيو نسو نقال أملاخن نمسكر يسوس كريستوس نتي زرأيو زبالة كله مسكيرو ألو إتي زمن قربا إيو أمو إتي نزي قال تنبيت زي زنبب إتوم زي سمعون نتي أبو تتصحيفو زلو زحلون بوصعان إيوم يسوس يوحنس نتن أب إسيا زلوا شوعته محبرات كابتي زلون زنبرن زمتصن كابتوم أب قدمي زفانو زلو شوعته منافستن كابتي أمونن مسكرن بخري موتاتن رأسي نجستاتن مدري زخوني يسوس كريستوس كأت أجان سلامن ساخاتكم يخون نؤونتي ዘፍቀረና ዘሎ ካብ ሓጢኣትና እውን ብደሙ ቅድሚ ዝፋኑ ዘሎ ቅርያታ ዮሃንስ ነተን ኣብ ኤስያ ዘለዋ 7 ማሕበራት ካብቲ ዘሎን ዝነበረን ዝመፅእን ካብቶም ኣብ ቅድሚ ዝፋኑ ዘለው 7 መናፍስትን ካብቲ እሙን ምስክርን بخري موتانن رئسي نجستات مدري زخوني يسوس كريستوس كأت أجان سلام مساخاتكم يكون نؤو نتي زفقرنا زلو كاب حتياتنا ون بدومو زحاتبنا نإجزابيهر أبو منقستن كاناتن كنكونو زقبرنا كبرن سلطانن نزل عالم نؤو يكون أمين إنه بدبنا يمتزع له كلنا عينتن እቶም ዝዋግኡን ከዓ ክሪእዎ እዮም ብዘለውን ዓሌታት ምድርውን
ክበኺሉ እዮም እወ ኣሜን ኣልፋን ኦሜጋን ኣነ እየ ይብል እቲ ዘሎን ዝነበረን ዝመጽእን ኩሉ ዝኽእል እግዚአብሔር ኣምላኽ ኣሜን ስለ ቃላት እግዚአብሔር ይመስገን ኣሜን ኣነ ዮሃንስ ሓውኹምን ኣብቲ ኣብ ኢየሱስ ዘሎ ፀበባን መንግስትን ትዕግስትን መማቐልትኹምን ምእንቲ ቃል ኣምላኽን ምእንቲ ምስክር ኢየሱስን ኣብታ ጳትሞስ እትበሃል ደሴት ነበርኩ ብመዓልቲ ጎይታ ብመንፈስ ኮንኩ ብድሕሪ ከዓ እዚ ትርእዮ ዘለካ ኣብ መጽሓፍ ጽሒፍካ ናብተን ኣብ ኤፌሶን ሰሜርናን ጴርጋሞንን ቲያትራን ሳርዴስን ፊላዴልፊያን ሎዶቅያን ዘለዋ 7 ማሕበራት ስደዶ ዝብል ከም ናይ መለኸት ዘበለ ብርቱዕ ድምፂ ሰማዕኩ እቲ ዝዛረብን ዘሎ ድምፂ ክርኢ ከዓ ግልጽ ምስ በልኩ እውን 7 ቀወምቲ ቀንዴል ወርቂ ረኣኹ ኣብ ማእከለቶም 7 ቀወምቲ ቀንዴል ከዓ ክሳብ እግሩ እተኸድነ ብቅናት ወርቂ እውን ክሳብ ኣፍ ልቡ እተዓጥቀ ወዲ ሰብ ዝመስል ርኢኹ ርእሱን ፀጉሩን ጻዕዳ ከም ፀምሪ ጻዕዳውን ከም ኣሳሓይታ እዩ ኣዒንቱ ከም ሃልሃልታ ሓዊ እየን ኣእጋሩ ኣብ ሓጎሎ ከም ዝረሰነ ዘንፀባርቕ ኣስራዚ ሊባኖስ ይመስላ ድምፁ እውን ከም ደሃይ ብዙሓት ማያት እዩ ኣብ የማናይ ኢዱ 7 ከዋኽብቲ ኣለዎ ኣብ ኣፉ እውን ክልተ ዝኣፉ በሊሕ ሰይፊ ይወፅእ ትርኢቱ ከምታ ብሓይሊ እትበርህ ፀሓይ እዩ ብስራኣኽዎ ድማ ከም ሙት ኮይነ ኣብ ኣጋሩ ወደቕኩ ንሱ የማናይ ኢዱ ኣንበረለይ ከምዚ እናበለ ኣነ እቲ ቀዳማይ ነቲ ዳሕራይን እቲ ህያውን እየ እሞ ኣይትፍራህ ሞይተውን ነበርኩ እንሆ ከዓ ንዘለኣለም ኣለም ህያው እየ መርሖም ሞትን ሲኦልን ኣሉኒ እምበኣርሲ ነቲ ዝረኣኻዮን ነቲ ዘሎን እቲ ድሕሪ ዝውን ዝኸውን ፀሓፉ ምስጢርቶም ኣብ የማናይ ኢደ ዝረኣኻዮም 7 ከዋኽብትን ናይተን 7 ቀወምቲ ቀንዴል ወርቅን እቶም 7 ከዋኽብትን እቲኣቶም መላእኽትን እተን 7 ማሕበራት እዮም እተን 7 ቀወምቲ ቀንዴል እውን 7 ማሕበራት እየን ኣሜን ቃል ሕይወት ተስማዕልና ሓራይ ካብዚ ብምቕፃል ትምህርቲ ዕለታዊ ትምህርቲ በቦና ኣቤ መርጌታ ክወሃበና እዩ ንዖም ተዛራባ አንደበት ንዓና ድማ ዘስተውዕል እዝነ ልቦና ዝሰምዕ እዝነ ልቦና ይሃበና እግዚአብሔር ኣምላኽ መድረኽና በቦና ቃል ሕይወት ይስማዓልና ፍሕሩሕ እግዚአብሔር ኣምላኽና ኣምላከ ቅዱሳን ክሳብ ሰዓት ዝብድሓነ ሰላም ዓቂቡ በዚ ቅዱስ ጉባኤ ክንሳተፍ ንዝረዳእና ዝደገፈና ዘነቓቕሐና ናይ ባህር ምስጋና ይብፃሓዮ ሎሚ ከምቲ ክንበበልና ፀንሐ ሰማዕናዮ ከም ፈቃድ እግዚአብሔር ንሪኦ ራእየ ዮሃንስ እዩ ራእየ ዮሃንስ ካብቶም 5 ክፋት ናይ ሓዲስ ኪዳን ሓደ እዩ ኣቦታት መምህራን ቤተ ክርስቲያን ንሓድሽ ኪዳን ኣብ 5 ዝኸፍልዎ ቀዳማይ ክፋል እቶም 4 ወንጌላውያን ካልኣይ ክፋል ግብረ ሐዋርያት እቲ ዝተጀመረ ግን ዘይተወድአ ለዓለም ዘይብሉ መጽሓፍ ሳልሳይ እቶም 14 መልእኽታት ናይ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ራብዓይ እቶም 7 መልእኽታት ካቶሊኮስ ዝብልዎም ናይቶም ካልኦት ሐዋርያት ናይ ያዕቆብ ናይ ጴጥሮስ ናይ ዮሃንስ ናይ ይሁዳ እዚ መወዳእታ ከዓ ራእየ ዮሃንስ እዩ ኣብ ዝሓለፈ ግዜና እግዚአብሔር ፀጉእ ብዝሕሎም ሓውና መምህርቲ ማርያም ተርጊሞም ኣዳልዮም ዘቕርብልና ሓፈሻዊ ትሕዝቶ ራእየ ዮሃንስ እንታይ ይመስል ካብ መጀመርያ ክሳብ መወዳእታ ርኢና ነርና ሎሚ ከዓ ከም ፈቃድ እግዚአብሔር ንሪኦ ምዕራፍ 1 እዩ ክንበበልና ፀኒሑ እንታይ ትሕዝቶ ከም ዘለዎ ምዕራፍ 1 እንታይ ከም ዝመስል ከም ፈቃድ እግዚአብሔር ምዕራፍ 1 ኢና ክንርኢ ዮሃንስ ራእየ ዮሃንስ ምዕራፍ 1 መጽሓፍ ራእየ ዮሃንስ ብፍሉይ መለኮታዊ ራእይን ትእዛዝን ዝተጻሕፈ እንኮ ትንቢታዊ መጽሓፍ ሓዲስ ኪዳን እዩ بملكوتاوي رأي رأني دالو رأيتا أي رأني دالو
next እንታይ it's بتعدى يزلو ዘራ ይኮነን ሸራ ይኮነን ኣሎ ኣይኮነን عباي مجا شير كوين ولا جن كليك كبروا واي next زبل after an arrow okay go to space bar and هرهرينكم ما تفكم ሕጂ ኣይመፀና ኣሎ ንዓይ ረአየኒ ኣሎ ناير رأيني ولا نعم أبانا يمثل تعدى يزلو እሺ تعرفش ما تصحف يلا هراي أنا شير قبل لكم أبي مجا حجة أوكي حج صباح هو حج متى هراي مصحف رأي يوحنس بفلي ملكوتاو رأيين تأزازن تتصحفه انكو تنبيتاو مصحف كيداني يرد الله حجي هو حج سر له هراي بفلي ملكوتاو رأيين تأزازن كم تكون سمعوا صنحنا أب عسرتن حدن نازي اتريو زلخا صحيفكا نابتن شوعات أبيات خريستيانات سددو إلي إزوزو أمعرف أو كتر 10 تشعات خا نتزرع أخايون بحج تريون نتزخونن بحج خخون زلو صحفو إلي إزوزو مالت سلازي فولي ملكوتاو رأيين تأزازن بفولي ملكوتاون رأيين تأزازن التصحفة انكو تنبيتاوي مصحف كداني نمنتا يقدمو كنببلنا صنيحو كابت سمعنايو قال نجار كنحز سلا نخيل بفلاي كاسمون ملء سلا زلنا حجي معراف كلته دقاقمنا حسابكم لهم تدعم ببنيا اتتحستو كردانا خيل مالتي اتي كم تبعهم هي زرعنايو اتقدم الاخت انتايو نايب حفشاو نايب بملؤ ناي زرع يوحنس ابز حلفه سمون توم زنبرنا معراف حدا قطر سلسته انه قلطيفه مصا الله نازي مصحف زي زنببو زسمعو زغبرو زبله بصيو زبل مالت مسمع منباب اب قبر معال اجيب بفولي ملكوتاو رايين تأزازن تصحفه كله اب دسيت مخلو صحفو ايلو كلتا غزي عزيز ولا زمعراف زي سلازي خاب اخابتات تنبلتلنا تبغسيو بفولي ملكوتاو رايين تأزازن تصحفه انكو تنبيتاو مصحف حدش كداني ازفنوته مدحان زنصرو قدوس مصحف صحف بحواريا قدوس يوحنس فقر ولد زبديوس اب كبابي 95 كساب 96 عامه مهرت زلوان تصحفه بحواريا قدوس يوحنس فقر اتي غويتا يسوس زفقرو ود مزمور حدا خابتهم شوعات مارغاتنا يوحنس فقرا اغزي زبلي مالت يوحنس حواريا يوحنس وانجيلاوي يوحنس دنجل يوحنس زرفك او استاذنو لإيسوس يوحنس فقرا اغزي ازيوم حمشي يوم اب زوانجيل زل اب وانجيل ماتيوس زلو مالت يوحنس ولد نغدغاد ازون اب وانجيل زلو مالتي شدشته يوحنس تاوغلوس يوحنس ابو قلمسيس يوحنس رأيه بقات زبهالو بيت ክርስቲያን يوحنس ወንጌላዊ ሾመንተ ማዕረጋት ካብኦም ከአሓደ ተፈቁር ዝብል ጎይታ ኢየሱስ ዘፍቅሮ ወደ መዝሙር ዝብል ኣብቲ ወንጌል ስለዘለይ ስለዚ ተጻሕፈሉ እዋን ማዓስ ከም ተጻሕፈ ከኣብዚ ይገልጸልናሎ ማለት ቅዱስ ዮሐንስ ነዚ መጽሐፍ ዝጻሕፎ ብምኽንያት ስም ክርስቶስ ናብታ ኣብ ባሕሪ ኤሽያ ትርከብ ደሴት ጳጥሞስ ተሰጊጉ ኣብ ዝነበረሉ እዋን እቲ ናይቲ ጽሑፍ ቀጥታዊ መልእኽቲ ድማ ነተን ኣብ ትሕቲ ጽኑዕ ምድራዊ ጸቕጥን ናይ ሮማውያን ስደትን ዝነበራ 7 ኣብያተ ክርስቲያናት ንኡስ እስያ ኤሽያ ማይኖር ጽንዓትን ተስፋን ንምሃብ ዝተለኣኸት እያ ነቶም ኣብ ፀበባ ዝነበሩ ጽንዓትን ተስፋን ምሃብ ሕጅውን ንዝመጽውን እዚ መጽሓፍ እዚ ነቶም ኣብ ፀበባ ዘለው ጽንዓትን ተስፋን ንምሃብ ብመለኮታዊ ትእዛዝ ተጻሕፈ ጽሑፍ እዩ አርእስቲ እንደርእስቲ ትንታኔ መጽሐፍ ራእይ ምዕራፍ 1
መወከሲ ናይ ቀዳሞት ቅዱሳን አቦታት ትርጓሜ ፓትሪስቲክ ኮሜንታሪ እዚ ናይ ቀዳሞት ቅዱሳን አቦታት ትርጓሜ ክብል ከሎ አነ ከምዚ ዝመስለኒ አነ ከምዚ ዝብሎ አነ ከምዚ ዝርድኦ ዘይኮነስ እቶም ቸርች ፋዘርስ ትብሎም እንታይ ኢሎም ተርጊሞሞ መወከሲ ቅድሚ ምፍልላይ ቤተክርስቲያን ቅድሚ ምፍልላይ ዝነበሩ አቦታት ስለዝኾነ ብሙሉኦም በቶም ክርስቲያን ቅቡላት ዝኾኑ እዮም ማለት እዩ ናይ ሎሚ ትሕዝቶ እቲ ሰማያዊ ራእይን እቲ ኣብ ማእከል ቀንዴላት ዘሎ ወዲ ሰብን ሕጂ ናይ ቀዳሞት መወከሲ አቦታት ክብል ከሎ መን ተርጊሞ እንታይ ነየናይ መግለፂ ኢና ንሰምዕ ዘለና ተረዲእና ክንከይድ ምእንቲ ማለት እዩ ትሕዝቶት ሰማያዊ ራእይን እቲ ኣብ ማእከል ቀንዴላት ዘሎ ወዲ ሰብን ራእይን ዋናት ራእይን ማለት ሕጂ እቲ ራእይን ዋና ናይቲ ራእይን ምፍላጥ ከዓ ታራ መልእኽቲ ከም ዘይኮነ ማለት መግለፂ እዚ ትምህርቲ እዚ ነቲ ኣብ ምዕራፍ ሓደ ዘሎ ዓሚቕ ምስጢራትን መልእኽታትን ናይ ክርስቶስ ሰማያዊ ግርማን ብናይ አቦታት መንፈሳዊ ዓይኒ ዝድህሰስ ቀዳማይ ክፋል እዩ ስለዚ ኩሉ ግዜ ድሕሪ ሓሙሻይ ክፍለ ዘመን ዝመፁ አቦታት ከምዚ ኢሎም ተርጊሞሙ አቦታት ከምዚ ኢሎም ሓጊጎም እንደዘይኮይኑ ድሕሪ ጉባኤ ኬልቄዶን ዝመፁ አቦታት ዋላ ሓንቲ ናቶም ሕጊ ናቶም መግለፅታት ኣይቐመጡን እንተቐሚጦም ከዓ ካብ መፅሓፍ ቅዱስን ካብዚ መግለፂ ናይ ቸርች ፋዘርስ አቦታት ቤተክርስቲያን ዝወሰድዎ እዩ መኽፈቲ ጥቕሲ እቲ ዘሎን ዝነበረን ዝመፅእን እቲ ኩሉ ዝኽእል እግዚአብሔር አምላኽ አልፋን ኦሜጋን አነ ይብል ኣሎ ስርዓተ አምልኾና ክንብል ከለና እዚ ነቲ ባህርያዊ መለኮቱ ጥራይ ዝምልከት እዩ ዝነበረ ዘሎ የሕሊፉ ከዓ ንዘለዓለም ዋላ ሓደ ፍጡር ነዚኣ ከማልኣ ዝኽእል የለን ዘይነበረሉ ግዜ ኣሎ ዝነብረሉ ውሱን ውድባት ኣለዎም ዝሓልፍሉ ዘይነብሩሉ ግዜ ከዓ ጽባሕ ኣሎ ወለድና እንታይ እዮም ዝብሉ እቶም ዝሞቱ ዘይነበሩ መስሉ እቶም ዘለው ከዓ ዘይሞቱ ይመስሉ ዘይሓልፉ መስሉ ኢሉ ብመንፈሳዊ ይኹን ብስጋ ይኹን ኣብቲ ዝለዓለ በረኸትን ዝለዓለ ፍልጠትን ዝለዓለ ስልጣንን ዘለው ሰባት እቶም ዝነበሩ እቶም ዝሓለፉ ዘይነበሩ መስሉ እቶም ዘለው ከዓ ዘይሓልፉ መስሉ ኢሎም እቲ ዘሎን ዝነበረን ዝመፅእን እቲ ኩሉ ዝኽእል እግዚአብሔር አምላኽ አልፋን ኦሜጋን አነ ይብል እግዚአብሔር ኣብቲ ናይ መሰዊእና መምለኺ ኣብቲ ታቦት ንብሎ እዚ መልእኽቲ እዚ ኣብ ቀዳማይ ቦታ እዩ ተጻሒፉ ዘሎ ማለት ዝሃሎ ወይህሉ ወይነብር ለዓለም ዘይክል ኩሎ ወአልቦ ዘይሰአኖ አልፋ ወኦሜጋ ይብል ስለዚ ብዘይ ዝቅዱስ ታቦት ኣብ ኦርቶዶክሳዊ ቤተክርስቲያን ብዝኾነ ይኹን መገዲ መስዋዕቲ ኣይግበርን ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ራእይ ኢየሱስ ክርስቶስ ፍቅዲ 1:3 ካብ 1 ክሳብ 3 እቲ ቀልጢፉ ዝኸውን ዘለዎ ንባሮቱ ምእንቲ ኸርእዮም ኢሉ ኣምላኽ ዝሃቦ ናይ ኢየሱስ ክርስቶስ ራእይ ብኢድ መልአኹ ልኢኹን ንባሪኡ ዮሃንስ ኣረኣዮ ንሱ ንቃል ኣምላኽን ንምስክር ኢየሱስን ነቲ ዝረኣዮ ዘበለ ኩሉ መስኪር ኣሎ እቲ ዘበን ቀረባ እሞ እቲ ነዚ ቃል ትንቢት ዘንብብን እቶም ዝሰምዕዎን ነቲ ኣብኡ ተጻሕፈ ዘለውን ዝሕልዎን ብፅዓን እዮም ሓፈሻዊ መልእኽቲ ናይዚ ራእይ ዮሃንስ ኣብዛ ቁፅሪ 3 ተጠቕሊሉ ኣሎ ማለት እዩ ናይ ቁፅሪ 1 ናይ ምዕራፍ 1 ግን እቲ ዝነበረን ዘሎን ዝመፅእን ንዘለዓለም ዝነብርን ኩሉ ዝኽእልን ኣልፋን ኦሜጋን እዚኣታን ናይ ሎም መዓንቲ ቀንዲ መልእኽቲ ማለት እዩ መለኮታዊ ምግላፅ ኢሉ መጽሓፍ ራእይ ፍርሃትን ጥፍኣትን ዘይኮነስ ምግላፅ ኢየሱስ ክርስቶስ እዩ መግለፂ አፖካሊፕስ ማለት ፍርሃት ዘይኮነስ ምግላፅ ወይ ምግሃድ ማለት እዩ ክርስቶስ ነቲ ዘመናት ተሰዊሩ ዝነበረ ንዘመናት ተዘዊሩ ዝነበረ ሰማያዊ ምስጢር ንቤተ ክርስቲያኑ ዝገለጸሉ መጽሓፍ እዩ
سلازي تؤزلو تنبيتات ورأيت زلو رأيتات تؤزلو مقزفتات كتري أخلها بطعمي إذا فرح قال زبردي سلازلو نمفرح نمسنباد أيكون أنت صحيفو مخنياتو نباروتو ما انت خاري يومي يلو علامة نايت صحف أبتقص حادة التيفو زخون زلو نباروتو ما انت خاري يومي يلو أملاخ ذهبونا يسكرو سرائي إلو والله مالت ቅዱስ ጀሮም መጽሐፍ ራእይ ከም ትስሙ ምግላጽ እዩ ክርስቶስ ርእሱ ንቤተ ክርስቲያን ብንጹር ዝገለጸሉ ሕያው መገዲ እዚ ናይ ሰማያትን ናይ ምድርን ምስጢር መላእኽቲ ኣምላኽ እንዳመርሕዎ ናይ ሰማያትን ናይ ምድርን ምስጢር ናይ ዘሎ ዓለምን ናይ ታትመጽእ ዓለምን ምስጢር ዝሓዘ ፍሉይ መጽሓፍ እዩ እቲ ናይ መወዳእታ ናይ ክርስቲያን ተስፋ ሰማያዊት ኢየሩሳሌም ኣብዚ ምዕራፍ እዚ ኣብ ምዕራፍ 21 ኢና ንረኽቦ ማለት أما أتو بزحلة فسومن رئينا نيرنا ماله تحسوا 21 22 تاي كم زحزو قدس جروم كان زمهرو ازما صحاف ازي كفوت سماي እግዚአብሔር ደቀ ሰባት ካብ ፍርሃት ናብ ተስፋ ክመርሖም ስለዝደልየ ዝለኣኾ ናይ ፍቅሪ መልእኽቲ እዩ ንደቀ ሰባት ካብ ፍርሃት ናብ ተስፋ ክመርሖም ስለዝደልየ ዝለኣኾ ናይ ፍቅሪ መልእኽቲ እዩ እቲ በረኸት እቲ ዘንብብን ዝሰምዕን ዝገብሮን ብፂ መግለጺ ኣብ ሓድሽ ኪዳን ፍሉይ ናይ ብጽና ወይ ፕለሲንግ ተስፋ ዝተዋህቦ እንኮ መጽሓፍ እዩ ሰሚዕኻ ኣብ ልቢ ምቕማጥ ጥራይ ዘይኮነስ እቲ ትእዛዛት ኣብ ግብሪ ክትርጎም ከም ዘለዎ የረድእ እዩ ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 7:24 ንቓለይ ሰሚዑ ዝገብሮ ሰብ ኣብ ከውሒ ግቤቱ ዝሰርሐ ለባም ሰብ ይመስል ኢሉ በኣብነት ገሊጽዎ ኣሎ سلامتا نشوعتا أبيات كريستيانات فقدي 4-5 يوحنس نتنابسي أزلوا شوعتا محبرات كابت زلون زنبرن زمسين كابتهم أبكن متزفانو زلوا شوعتا منافستن كابت أمون مسكرن بخر موتاتن رئيس نجستات مدرن زخون إياس كريستوس كا سجان سلامن مساخاتكم نعو تزفكرنا زلوا كاب حاتياتناون بدومو زحاسبنا ኢየሱስ ክርስቶስ ምን እዩ ኣብዛ ጥቕስ እዚኣ ብንጹር ተቐሚጥ ኣሎ ቅድስት ቤተ ክርስቲያንና ኢየሱስ ወይ ክርስቶስ ዘይኮነስ ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ እግዚእነ ወአምላክነ ወመድኃኒነ ኢየሱስ ክርስቶስ ካብቲ ዘሎን ዝነበረን ዝመጽእን ካብቶም ኣብ ቅድሚ ዝፋኑ ዘለው 7 መናፍስትን ካብቲ እሙን ምስክርን በኹሪ ምዉታትን ርእሲ ነገስታት ምድርን ዝኾነ ኢየሱስ ክርስቶስ ጸጋን ሰላምን ምሳኻትኩም ይኹን ንዕኡ ነት ዘፍቀረና ዘሎ ካብ ኃጢአትናውን ብደሙ ዝሓጸበና እዩ እዚ ጥቕሲ ዮሐንስ ኣብ እስያ ንዘለዋ 7 ማሕበራት ካብቲ ዘሎን ዝነበረን ዝመጽእን ኢሉ ገሊጽዎ ዘሎ ቅዱስ ቪክቶሪኖስ ቁጥሪ 7 ናይ መልአት ምልክት ስለዝኾነ መልእኽቱ ንኹለን ናይ ኩሉ ዘበናት ኣብያተ ክርስቲያናት ንሓንቲ ምልእት ቤተ ክርስቲያን ምዃኑ የረድእ ቅዱስ ቪክቶሪኖስ ከም ዝመሃሮ ዮሐንስ ነተን 7 ኣብያተ ክርስቲያናት ጥራይ ክጽሕፍ ከሎ እቲ መልእኽቲ ግን ሓፈሻዊ ባህሪ ኣለዎ ኣብ ኩሉ ዘመናትን ቦታን ንዘላ ሓንቲ ቅድስት ቤተ ክርስቲያን ዝውክል እዩ እቶም 7 መናፍስቲ እዚኦም ፍጡራት መላእኽቲ ዘይኮኑስ እቲ 7 ኣምላኻዊ ጸጋታት ዘለዎ ቅዱስ መንፈስ እዩ መግለጺ ኣቦታት ከም ዝሰማምዕሉ መጽሓፍ ቅዱስ ሓደ እኳ እንተኾነ ብናይ ጸጋኡ ጥበቡን ሓይሉን መልአትን ግን 7 መናፍስቲ ተባሂሉ ተጸዊዑ ኣሎ ኣብ ትንቢት ኢሳይያስ ምዕራፍ 11 ቁጽሪ 2 ኣብ ልዕሊኡ ድማ መንፈስ እግዚአብሔር መንፈስ ጥበብን ኣእምሮን መንፈስ ምኽርን ሓይልን መንፈስ ፍልጠት እግዚአብሔርን ፍርሓቱን ክዓርፍ እዩ ቶም 7 መናፍስቲ ዝተባህሉ ኣብዚ ኣብነት ኣምጺዎም ኣሎ እዩ ካብ ትንቢት ኢሳይያስ 11 ቁጽሪ 2 ኢየሱስ ክርስቶስ እቲ እሙን ምስክር ፍቅዲ 5 ዮሐንስ ነተን ኣብ እስያ ዘለዋ 7 ማሕበራት ካብቲ ዘሎን ዝነበረን ዝመጽእን ካብቶም ኣብ ቅድሚ ዝፋኑ ዘለው 7 መናፍስትን ካብቲ እሙን ምስክርን በኽሩ ምዉታትን ርእሲ ነገስታት ምድርን ዝኾነ ኢየሱስ ክርስቶስ ጸጋን ሰላምን ምሳኻትኩም ይኹን ንዕኡ
نتزفكرنا زلو كاب حاتياتنا ومبدو مزحصبنا سلست أسمات كريستوس أبزي فقدي أمون مسكر مجلسي فقرة أبون مدب مدحنن كساموت مسكال بمسح زمسكرة حق أنيا مسكري بخرو موتات مجلسي نموت كاتيلو نزل عالم زتنسأيو نعناون نايتنسأي بخرو خينو مجد سريقو نصور تسفاها بنا رئيس نجستات مدري مجلسي كاب كلهم مدراويان جزاءة نجستاتن للعل زغنا لعل فرادن نقصني نقص زي سيمو بوتات نزخ قلصو خلو زي شمو نقص سيلو من نقصنتو مودعتان مجمرتان زي بلو نزل عالم كال نجستات جن تمالي زتشوم يوم صباح كاز السعرو يومين قدس هيرينيوس كريستوس كاب حاتياتنا بدوما حسبنا اتبدم كريستوس تجبر محساب حنساب تفصيم مزطفق تاريخ زي كونس لمون امستيرات بيت كريستيان نفس وكف اماني كاب حاتيات قصال زصح هياو حيلي نغستاتن كهناتن جبرنا فقدي شدشته نእግዚአብሔር አብኡ መንግስትን كهناتن كنكونوز جبرنا كبرن سلطانن نزلዓለም ንዑ ይኹን اتقال نبؤون أملاخون نجستات كهناتن كنكونولو زجبري قدوس أغسطينوس نجستات قبل الجزاء رئيسنا فتواتاتنا حاتياتنا كنجس سلطان هيبونا أدام 4 سجاتات توهيبنو كون نجوسة كون كاهنة كون نبيه كون مجابيه سلازي أماني نقوسي قبل كله أتنقسنتنا قبل على جزاء رأسنا نجزاء رأسنا نمحادر قبل على فتواتن قبل على حاتياتن كنجس سلطان هيبون حاتيات قبل رأسنا الله يجبر فتوات قبل رأسنا الله يجبر زي كونس نحاتياتن نفتواتن تقاطعتيرنا نفسنا بيت كريستوس زداليو نجر نخن مرحا زجبر حيلي إذا نكسنات زمالت قدوس أغسطينوس كم زمهارو كريستيان مالت نمدراويان سبات جزء زي كونس نتوشتاو حاتياتن فتواتن سعار زخانة قبل على الرؤوس زنجسة حق أنيا نقص مالتي كبرنا الزخر سميهون قدوس أمبروسيوس كهنات نجزء رسنا صلوتنا مسجانان كم قدوس مسواتي نأملاخ كنقرب سلازع عدل الناي اليوم حجي خنسمعو عدل زرخبنا دحر حجون نسمعو على هنا سمعنا نتونك سمعو زي قالوها كان محلال فلهم عب برخت كهناتن نجستاتن كنكونو مدبنا قبل كله انتاي مالتي سلازي اليوم ابوتات قدوس اغسطينوس قدوس امبروسيوس قدوس أغسطينوس انت قايلو كريستيان مالت نمدراويان سبات زغزء زي كونس نتوشጫው حاتياتن فتوتن سعار زخونه قبل على رؤسو زنجسه حقኛ ንጉስ مالتي قدوس أمبروسيوس كهنات نجزا رئيسنا نجزا رئيسنا كهناتنا كل جزا رئيسنا صلوتنا مسغانانان كم قدوس مسواعتنا املاخ نقربلو سلازا عدلنا مجلسي إذن أيمن حتى شاو كهنت إيو قدوس أمبروسيوس كم زبلو نفس وكف أماني ننفسه 5 مقدس نسألو تدما 5 عتان غيرونا أملاخ يما حلالف أبرئسنا كلاتنا خهناتنا أبرئسنا كلهنا نجستاتنا كم تخالوت امنتات زبلوو نقسنتن سلطانة كهنتن أيكونن أبزخال ترقوم أبشاد أب 10 شريش خفل الزبن نما عرقة كهنت كال مستير تواهيبو كابتناي مسحاب قدوسن ناي أبوتات امنتن زنبلة رديتاتن مجلسيتاتن يزلو نجستاتن كهناتن جبرنا فقدي شديشة ناي جل بيت امنتات الرأية نزل تقصدي حفشاوي ناي مؤمنان كهنات priesthood of all believers نمسرح يتقاموا اليوم نساتهم كم الصعب يأمنوا فولي كهنات هايدلن
ኣብ ሓድሽ ክዳን ካብ ምእመናን ወፃኢ ፍሉይ ምስጢራዊ ፀጋ ዘለዎም ብፍሉይ ዝተቐብኡ ካህናት ሳክራሜንታል ፕሪስትሁድ ኣየድልዮምን ይብሉ ቀጥታዊ ርክብ ነፍሲ ወከፍ ኣማኒ ንባዕሉ ጓስኡ ንባዕሉ መምህራን ካህኑን እዩ ንእግዚኣብሔርን ንሰብን ዘተዓርቕ ወይ ምስጢራት ሳክራመንትስ ዝፍፅም ማእከላይ ሰብ ሰብኣዊ ካህን ኣየድልን እዩ ዝብል እምነት ኣለዎም እዚ ካብ ኣብ 16 ክፍለ ዘበን ካብ ማርቲን ሉተር ምስታ ናይ ካቶሊካዊት ቤተክርስትያን ምስ ተጋጨወ ዝበሎ መግለፂ እዩ ምክንያቱ ምስጢራት ምስጢር ኣየድልን እዩ ክህነት ኣየድልን እዩ መቅደስ ኣየድልን እዩ ታቦት ኣየድልን እዩ ኩሉ ነገር ኣየድልን እዩ እታ ብትክክል ናይ ማርቲን ሉተር ኣብ ታሪክ ተፃሒፋ ዘላ ከዓ any person is a priest himself if he read and understand the Bible ንመጽሓፍ ቅዱስ ነብስ ወከፍ ሰብ ናይ ገዛእ ርእሱ ካህን ስለ ዝኾነ ንመጽሓፍ ቅዱስ ኣንቢቡ ብዝተረድኦ ናይ ገዛእ ርእሱ ካህን እዩ ስለዚ ከዓ ሰብ ኣነ ከምዚ ረኣየ ዝርኢ ኣነ ከምዚ ተገሊፅለይ ኣነ ከምዚ ዝርዳእኒ ኣነ ከምዚ ሰማዕኒ እንዳበለት መዓልትን ለይትን ታ ቤተክርስትያን እናተፋላጨነት ትነብር ዘላ ከዓኒ ኣብዚ መሰረት ዝተሰረተ እዩ ማለት ነገስታትን ካህናትን እቲ ቃል ብቃሉ ምውሳድ ኩሉ ሰብ ብማዕረ ናይ ምስባኽ የማናይን ፀጋማይን ናይ ምባል መሰል ኣለዎ ኢሎም ይትርጉምዎ ስለዚ ኩላህና ክንርድኦ ግን ካህናት ገበረና ስለዝተባህለ ካህናት የና ኩላህና እንተይልናሲ ነገስታት ገበረና እውን ብል ዘሎስ ኣብ ሓንቲ ሃገር ኩሉ ሰብ ንጉስ ክኸውን ይኽእል ዲ ብተጨባጥ ንምርዳእ ማለት ነገስታትን ካህናትን ገበረና ኦርቶዶክሳዊ ስለ እምነት ዘኦርቶዶክስ ቢሊቭ ኣብ ኦርቶዶክስ ተዋህዶ እምነት ግን እዚ ጥቅስ እዚ ነቲ ብምስጢረ ክህነት ሆሊ ኦርደርስ ዝወሃብ ፍሉይ ኣገልግሎት ዝነፅግ ኣይኮነን ፍልልዩ ድማ ከምዚ ክልተ ዓይነት ክህነት ኣሎ ሓፈሻዊ መንፈሳዊ ክህነት ጀነራል ስፒሪቹዋል ፕሪስትሁድ እዚ ነፍሲ ወከፍ ዝጥቀመሉ ክርስቲያን ብፀጋ ዝወርሶ እዩ ኣብ ርእስና ዝበሃለሉ ምክንያት እውን ሰብ ናይ ገዛእ ርእሱ ህይወት ጸሎትን ምስጋናን ከም ቅዱስ መስዋዕቲ ገይሩ ንኣምላኽ ስለ ዘቕርብ እዩ እዚ ክህነት እዚ ነፍሲ ወከፍ ሰብ ካህን ይክበሃል ከሎ ንጸሎትናን ምስጋናናን ንህይወትና ከም ቤተ መቅደስ ገይርና ናይ ከናፍር መስዋዕቲ ንስዋዓሉ እዩ ፍሉይ ምስጢራዊ ክህነት ሓፈሻዊ መንፈሳዊ ክህነት ፍሉይ ምስጢራዊ ክህነት ሳክራሜንታል ፕሪስትሁድ እዚ ጎይታና ንሃዋርያት إرات مفزام أوفيلو أمدري زفتحكمو أب سماي فتح كخونيو أمدري زأسركمو خاء أب سماي أسر كخونيلو نفوليات أقلقلتو زهابو مستيرا كهنتي لا أبرسنا نقصن كهنن مخان مالت انتاي مالتي كم تأبوتات زمهروو إذا علماو سلطان وي وسانتات نايبها مسل زي كونس መንፈሳዊ ቃልሲ እዩ ነገስታት ኣብ ርእስና ሰብ ኣብ ልዕሊ ገዛእ ርእሱ ኣብ ልዕሊ ሓጢያቱ ኣብ ልዕሊ ፍትወቱ ኣብ ልዕሊ ሕማማቱን ስጋዊ ትምኒቱን ክነግስ ክቆፃፀር ስልጣን ክህልዎ ማለት እዩ ንሓጢያት ዝገዛእ ዘይኮነስ ንሓጢያት ዝገዝእ ንጉስ ይኸውን ካህናት ኣብ ርእስና ነፍሲ ወከፍ ኣማኒ ንገዛእ ርእሱ ከም ህያው መስዋዕቲ ንልቡ ከም መቅደስ ንጸሎቱ ድማ كم طعم عتان غيرو اب قدم املاح يقرب نفس وكف اماني سبا يكون سبيتي عبي يكون اشتو نفس وكف اماني نغزا رؤسو كم هياو مسوي نلبو خم مقدس نصلوت دما كم طعم عتان غيرو اب قدم املاح يقرب كالاي بدمنا ممصا فقد شوعاته نهو بدمنا يمصا الله كل نعينتن اتوم زوقون كاخري ويوم بزلو عليتات مدرون كبخيلو يوم هو امين اتراي انه بدمنا يمصا الله كل نعينتي اتوم زوقون كري ويوم قدوس يوحنس افورق دمنا ناي ملكوتاو خبري مثلي يو مغلصي ابولي كيدان እግዚአብሔር አብ ድንኳን ምርኻብ ክግለጽ ከሎ እቲ ድንኳን በደመና ይመላ ነይሩ ክርስቶስ በደመና ክመጽእ ከሎ
تزير ملكوت هاو خبرو بقلص خنصبار مخانو يردي أب وانجيل ماتيوس معرف سران حموشين كاب سلاسان حدن وأميمز والدو قال أمهيا ومسبلة أميها يمز مثل ملائكته قدسان بقرما ملائكته بكبابات سبيتو بقرما منقص خمسي اتوم زوقوا مجلسي اب قداماي مسعات بدحتنان بحسر مثل المسا اب كلاي مسعات كن اتوم مسقلوهم لومي بحاتياتهم زوقوا كلهم بخبر خفردنا كله بعينهم كري ويوم ازي نصاد كان نايزل عالم هوتن عب تسفان نحاتياتنيا تات زل عالماوي نايموت فردي الفان اوميغان فقدي شمانته الفان اوميغان انا ايبل تزلون زنبرن زمصن كل زخل እግዚአብሔር አምላክ ትርጉም ቃላት አልፋ ተቀዳሚት ፊደል ግሪኽያ ኦሜጋ ድማ እታ ሞዳታ አይ ቅዱስ አትናቴዎስ ክርስቶስ መጀመርታን መወዳእታን ታሪኺ መጽሐፍ ቅዱስና ኣብ ዕብራውያን ከም ዝረአናዮ ኢየሱስ ክርስቶስ ዘትማልም ወይም ወክመ ውትስከላለም مجلسي قدس أثناتيوس أنصار منافقان أبز جبرو قالسي نزل تقصد تقيمي كريستوس فطر زي كونس فترة عالم بوز تجمره في السامع عالم بوز حتم رأي كاب جزية وبسا أزخانة تقول زخيل حق أني أملاخ مخانو ينصري يوحنس عبد سيد باتموس كسر شعته أنا يوحنس حاكمن أبتي أب يسوع زلوا سببان منجستن تعجستن ما مقلتهمن ما أنت قال أملاخن ما أنت مسكر يسوع كريستوسن أبات مستبها الدسيات نباركي أنا يوحنس حاوهم أبتي أب يسوع زلوا سببان منجستن تعجستن ما مقلتهم ما أنت قال أملاخن ما أنت مسكر يسوعن أبات مستبها الدسيات نباركي أما حير كم زنبرة محير ومخنيات أنتي مخانو محيريو علامة أنتي مخانو يزجلزي أنا يوحنس بمخنيات قال أملاخن بمخنيات مسكر يسوسن أبتا باس موت صباح الدسيت نوركي حدا كوا خباهاتكم جبار كفو بمخانو مكراز قبلا يهلهم حوالي قدس بيدروس حدا كوا خباهاتكم جبار كفو بمخانو مكراز قبلا يهلهم سناين دا جبركم مكران تتقبلكم جن إذا أبكر مع أملاخ قبول لي سلازي يوحنس بمخنيات قال أملاخن بمخنيات مسكر يسوسني أبدسيت باتموس تحيروني قدوس كليمنتوس نا ألكسندريا روماويان قدوس يوحنس كابسب كنصل ويلوم سوغوغو غويتاغن ابتصموا بينو اي حدغون مغلصي باطموس صموتن بحتن دسيتيا قدوس كليمنتوس كم زمهرو مدراويان غزاتن يوحنس كاب محبرسب عالم نسيلون كساقي وفتنو እግዚአብሔር ግን እተዛዓበ የሰማያዊ ምስጢር ኣብتصموا ገለጸሉ ናይ ቦታት ምስጢር ዓለም ክትነጽገካን ከተጽበልካን ከላ ሰማይ ግን ንዓኻ ዝያዳ ክኽፈተልካ እዩ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን እቲ ንሓልፎ ኩሉ ዝግባአና ብዘይ ምግባርና ዘይግባአና ብዘይ ንግባርና ከይከውን እምበር ኣብ ሓቂ ኮለና ንዝመጽእ ነገር ዓለም ክትነጽገካን ከተጽበልካን ከላ ሰማይ ግን ንዓኻ ዝያዳ ክኽፈተልካ እዩ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ እዚ ጋላልፃ ናይ ቅዱሳን ኣቦታት ዮሴፍ ካብ ኣሕዋቱ ክፍለኽ ሽየጥ ከሎ ኣብ ቅንዕና ስለ ዝነበረ ዳንኤል ኣዛርያ ሚሳኤል ኣብ ትጉህር ሓዋን ኣብ ኣፋናብስቲ ክድርበዩ ከለዉ ብቅንዕና ምስ ኣምላኽ ስለ ዝነበሩ ኣምላኽ ክጣብቀሎም ናብ ዝለዓለ ክብሪ ከስግሮም ከሎ ከዓ ንሪኦ ስለዚ እቶም ነገስታት ንዮሃንስ ክዓግትዎ ስለ ዘይከኣሉ ኣብ ኤፌሶን ኣብ ኤሽያ ማይነር ብስራት ወንጌል ዝሰብኽ ስለ ዝነበረ بسرعة وانجيل نخي سبق خيلميم عبدسيت باطموس أحيرومو مالت سلازا أبوتات علم كان كتسبل كان كلا سماي قنعها زيادة خفت الكاي الرأي اتنخاف لو واقع أب حكم هلاونا سلا حكم وخانون تراي كان الرقاقز ألنا مالت بمعالتو قويتا بمنفس مخان فقد عسرته بمعالتو قويتا بمنفس كونكو بدحريك أزتريو زلخا أم مصحف صحيفكا نابتنا بإفيسون سميرنان إرغامون تياتران سارديسن فيلادلفيان لودكيان زلوا شوعات محبرات سدودو زبل كمناي ملخات زبالة برتوع دمس السماعكو بمولوكوتاو تأزاز التصحفة إلو عب مأتوي
ስለዚህ ነዚ ትሪኦ ዘለኻ ጸሓፎ ዝብል ንኽጽሕፎ ተኣዚዙ እዩ እቲ ቃል ብመዓልቲ ጎይታ ብመንፈስ ነበርኩ ብድሕረዊ እውን ከም ድምፂ መለኸት ዝበለ ዓብ ድምፂ ሰማዕኩ ቅዱስ ሳጵርያኖስ መዓልቲ ጎይታ እታ ክርስቶስ ንሞት ስዒሩ ዝተንስኣላ ሰንበት እያ ቅዱስ ሳጵርያኖስ ከም ዝበሎ ዮሃንስ ኣብዛ መዓልቲ እዚኣ ኣብ ስደት ዝነበረ እኳ እንተኾነ ብልቡ ግን ካብታ ናይ ትንሣኤ ጸጋ ኣይረሓቐን ብመንፈስ ምዃን ካብ ምድራዊ ሓሳባት ተፈሊ ብመንፈስ ቅዱስ ተመሪሑ ናይ ሰማያዊ ምርኣይ ምስቃሉ እዩ ድምፂ መለኸት መግለጺ ድምፂ መለኸት ኣብ ብሉይ ኪዳን ንውግእ ወይ ንዓቢ ንጉሳዊ ኣዋጅ ይጥቀምሉ ነይሮም እቲ ዝመጽእ መልእኽቲ ኣገዳስነቱን መለኮታዊ ሓይሉን ንምግላጽ እዩ መለኸት ተጠቒሱ ዘሎ እዩ እቲ ሰማያዊ ትእዛዝ ፍቕዲ 11 ብመዓልቲ ጎይታ ብመንፈስ ኮንኩ ብድሕረይ ከዓ ነዚ ትሪኦ ዘለኻ ኣብ መጽሓፍ ጽሒፍካ ናብተን ኣብ ኤፌሶን ሰሚርናን ጴርጋሞንን ቲያትራን ሳርዴስን ፊላደልፊያን ሎዶቅያን ዘለዋ 7 ማሕበራት ስደዶ ዝብል ከም ናይ መለኸት ዝበለ ብርቱዕ ድምፂ ሰማዕኩ እዩ እቲ ትእዛዝ እቲ ትሪኦ ኣብ መጽሓፍ ጸሓፎሞ ናብተን 7 ማሕበራት ስደዶ እዩ ቅዱስ ጆስቲን ሰማዕት ዮሃንስ በዓሉ ዝፈጠሮ ሓሳብ ዘይኮነስ ብቐጥታ ብመለኮታዊ ትእዛዝ ይጽሒፍዎ ኢሉ ከይወሰኸ ከይነከየ እተን ዝሰምዖን ዝረኣዮን ቅዱስ ጀስቲን ከም ዝበሎ እዚ መጽሓፍ እዚ ናይ ሰብ ፍልስፍና ኣይኮነን እተን 7 ኣብያተ ክርስቲያናት ኣብቲ እዋን ብታሪክ ዝነበራ ሓቀኛታትን ንመንፈሳዊ ኩነታትና ካብ ድኻምና ሓይልን ዝገልጻ እየን እቲ ራእይ 7 ወርቃዊ ቀንዲል ፍቕዲ 12 ነቲ ዝዛረበኒ ዘሎ ድምፂ ክርኢ ከዓ ግልጽ ምስ በልኩ 7 ቋምቲ ቀንዲል ወርቂ ረኣኹ እቲ ምስሊ ዝዛረበኒ ዝነበረ ድምፂ ክርኢ ንድሕሪት ግልጽ በልኩ 7 ወርቂ ቀንዲላት ረኣኹ ቅዱስ ዮሃንስ አፈወርቅ ቀንዲል በዓሉ ብርሃን የብሉን በበዓሉ ብርሃን የብሉን በዘይት መንፈስ ቅዱስ ይዝበርህ ቤተ ክርስቲያን ውን ብርሃን ክርስቶስ እተንጸባርቕ ቀንዲል እያ ወርቃዊ ምዃኑ ወርቂ ዘይምሽምሽን ዘይምርትን ክቡር ማዕድን ስለ ዝኾነ ናይታ ሰማያዊት ቤተ ክርስቲያን ክብርን ዘይጠፍእ ሰማያዊ ባህርን የረድእ እዩ ወዲ ሰብ ኣብ ማእከል ቀንዲላት ፍቕዲ 13 ኣብ ማእከል ቶም 7 ቀወምቲ ቀንዲል ከዓ ክሳዕ እግሩ ተኸድነ ብቕናት ወርቂ ክሳዕ ዓፍ ልቡ ተዓጥቀ ወዲ ሰብ ዝመስል ረኣኹ እቲ ምስሊ ኣብ ማእከል ቶም 7 ቀንዲላት ድማ ወዲ ሰብ ዝመስል ርኢኹ ቅዱስ ቄርሎስ ናይ ኤለስክንድርያ ክርስቶስ ካብ ቤተ ክርስቲያኑ ርሒቑ ኣብ ሰማይ ጥራይ ዘይኮነስ ኣብ ማእከል ቤተ ክርስቲያኑ ይመላለስ ኣሎ ቅዱስ ቄርሎስ ነዚ ክገልጽ ከሎ ጎይታ ንመከራ ቤተ ክርስቲያን ካብ ርሑቕ ኮይኑ ኣይዕዘቦን ኣብ ማእኸላ ኮይኑ ሓይሊ ይኾና ኣሎ ክሳብ መወዳእታ ዓለም ኩሉ ግዜ ምሳኻትኩም ኣለኹ ልብሰ ካህናት ክሳብ እግሩ ዝበጽሕ ዓለባ ናይ ሊቀ ካህናት መለለይ ዓለባ እዩ ክርስቶስ ንዓና ዝማልድ ሓቀኛ ሊቀ ካህናት ምዃኑ የረጋግጽ ርእሱን ኣዒንቱን ፍቕዲ 14 ርእሱን ጸጉሩን ጻዕዳ ከም ጸምሪ ጻዕዳውን ከማሳሒታ እዩ ኣዒንቱውን ከም ሃልሃል ተሓዊ እቲ ቃል ርእሱ ጸጉሩን ከም ጻዕዳ ጸምሪ ኣዒንቱውን ከም ሃልሃል ተሓዊ ነበራ ቅዱስ ሂፖሊተስ ጻዕዳ ጸጉሪ ናይ ጥንታውነት ዘለዓለማውነትን ንመለኮታዊ ጥበብን ምልክት እዩ ቅዱስ ሂፖሊተስ ከም ዝበሎ እዚ ምስሊ እዚ ምስቲ ኣብ ዳንኤል ምዕራፍ 7 ቁጽሪ 9 ዘሎ ጥንታዊ መዓልታት ዝተባህለ ፍጹም ሓደ ምዃኑ የረዳእን ኣዒንቱ ከም ሓዊ ክርስቶስ ኩሉ ዝርኢ ኣብ ውሽጢ ልቢ ሰብ ዘሎ ኩሉ ምስጢር ኮላሊትን መርሚሩ ዝፈልጥን ንኩሉ ናይ ሓሶትን ሓጢኣትን ሓሳብ ዘንድድን ህያው ኣምላኽ እዩ ኣእጋሩን ድምፁን ፍቕዲ 15 ኣእጋሩ ከም ሓጓዱ ከም ዝረሰነ ዘንጸባረቓ ስራዝ ሊባኖስ ይመስላ ድምፁ እውን ከም ድሃይ ብዙሕ ማያት እዩ
اتقال أقارون أبوتون زناترا صوري نحاس يمثلا نبرا دمسون كم دمس بزح مايات نبرا قدس غرغوريوس عبي نحاس أبوتون زناترا ويزي صاري نحاس حيال معدنيو اتون دما ناي مكرا مسليو قدس غرغوريوس كم زمهرا كريستوس نخل مكرا مسكالن موتن تصاويرو أبوتون مكرا حليفو زسعادة صنع مخانو يرد دمس بزح ماياتين ماي ناي بزحات هزبتات مسليو رأي يوحنس 10:10 اتا أمن زرات تقميتاتو زراء خايو ماياتسي أحزابن بزح سبن هزبتاتن قوانقواتاتن يومين مجلسي ناي كريستوس ناي وانجيل دمسي بحيل منفس قدس ناب كل قرنا علمن قوانقواتاتن كم زبت سحير الدئين سيفن يمانيتي يدون فقد 16 أبي يمانا يدو شوعات تخاخبت اللو كاب عفون كلت زعفو بلح سيفي وس تريتون كم تابع حيل التبره صحي إيو اتقال أبي يمانيتي يدو شوعات كواخبت حيزونا برا كاب عفون كلت زعفو بلح سيفي وس قدس أمبروسيوس شوعات تخاخبتي توم ناي محبرات قاسوت باباساتن كهناتن توم شوعات معرقات بيت خريستيان زبهالو يوم مجلسي أبي يمانو أب عبون حيلون محزو نأقلقلتو كاب سألاي بعلو كم زحلوهم يرد إلو كاب أنا قنستيس زلو كساب ملكا باباسات ويكساب باترارك زلو معرقات بيت خريستياني كل التزعفو سيفي إذا قال أملاخي إبراويان 14 تخلته قال أملاخي هون مسلتني مو كاب كل التزعفو سيفي زبلحيو نفسن منفسن مفلاليو أكالاتن أنقعون كساع زفلال زستم أما أخل محلالن حساب اللبن كاز فردي نو هابي بروكانو لا أبي زبللو بحيدة أمونات كونكم يخممو أبزح كشماكم ناب بيتا قاب ناب حقوس بيتاهم لتو زبل دمسي كاب أو في وزء حكاياتن كفاءاتن عيفلتوكم نيومو نابتن سيطانن ملاختن زتدالوه نايزل ألم سقاي نايزل ألم موت كيدو يلقى نزل ألم وسن سلازي كلتا بالحزل لو سيف زبل كلتا وسانيتات كاب أفو يوزاي الأملاخ نحاتيات زقورز نحسوت كاب حق زفلي نلبس بسنتي غزاتو حيال مسارحي إيو أنا تهياو يمو أي تفرح فقدي 10 شومنتن كابتن تزازات زلوا كلتا جزي صحفو زبل زي أخال أي تخاء أي تفرح كلتا تزازات أبزا معرف حدا زلوا مالتي أي تفرح أنا تهياو يمو أي تفرح مسري أخوة دما كموت كوينة أبا أقار ودعوكو نسوي بيمان نيتي يدام برلي كم زنا بله أنا تقدمين تدحراين تهياوين يمو أي تفرح ما يتون نبر كنه أنزل العالم هياوية مرحمة سيعلن كا قالوني اتقال مسري أخوة كموت كوينة أقار ودعوكو يمان نيتي يدام برلي يمو أي تفرح بلني ቅዱስ ዮሐንስ አፈወርቅ ዮሐንስ ብናይቲ መለኮታዊ ክብሪ ሓይሊ ደንገጸ ጎይታ ግን ብየማነይቲ ኢዱ ሓይሊ ሂቦ ኣተንስኦ የማነይቲ ኢድ እግዚአብሔር ልዕል ተብል የማነይቲ ኢድ እግዚአብሔር ሓይሊ ትህብ የማነ እግዚአብሔር ገብረት ሓይለ የማነ እግዚአብሔር አልዓለተኒ ቅዱስ ዮሐንስ አፈወርቅ ከም ዝብሎ እታን ዓለም ዝፈጠረት የማነይቲ ኢድ እግዚአብሔር نات زفرحان زدخين سب تتنكيمو حدش منفسها وحيلي تهبوي مفتح موتن سيولن كريستوس بتنسى موتن سيولن سلاس سعرو سلطان هوتن موتن ابتحت اقرو مخانو يرقاق سلازي بيت كريستيان ام مدرخ تفرح يبلان كريستيان ام مدرخ فرح يبلون مفتح تمستير فقد 19 بارسي تزرعي خايون نتزلون نتدحرز زخون صحفو مستير اتوم اب يماني ايدي زرع خايون شوعات تخواخبتن شوعات قومت قنديلن وركن توم شوعات تخواخبت زياتهم ملاختي اتن شوعات محبرات يوم نتن شوعات قومت قنديلون شوعات محبراتين تن شوعات قومت قنديلون شوعات محبراتين اتفتح قويتا بعلونات مستير يفتحو شوعات تخواخبتي ملاختي باباساتن غواسوتن مالت
كاب ኤጲስቆጶስ كساب ሊቀ ጳጳስ ወይ ፓትርያርክ ዘሎ 7 ማዕርጋት ቤተ ክርስቲያን እዮም 7 ቀንዴላት እተን 7 ማሕበራት ኣብ ቤተ ክርስቲያን ኣብያተ ክርስቲያናት እየን ኢሉ ቅዱስ ኣጎስጢኖስ ከም ዝበሎ መጽሓፍ ራእይ ባዕሉ ንባዕሉ ዝፈትሕ መጽሓፍ እዩ እቲ ቀንዲ ፍረ ሓሳብ ጓሶትን ምእመናንን ኩሎም ኣብ ትሕቲ ናይ ክርስቶስ ዕቁባን ምምልላስን ምዃኖም ንምእማን እዩ መደምደምታ ቀንዲ ፍረ ሓሳብ ምዕራፍ 1 ዘነጽሮ ዓበ ሓቅነት ክርስቶስ ናይ ቤተ ክርስቲያን ርእስን ጓሳን ምዃኑ እዩ ኣብ ማእኸልና ኣሎ የማነይቲ ኢድ ድማ ትሕልወና ኣላ ቤተ ክርስቲያን እዚ ኩሉ ኣብ ዘበነ ዲዮቅልጥያኖስን ዘበነ መክሲሚያኖስን 40 ዓመት ብዘበነ ሰማዕታት ትሓልፍ ኮላ ክርስቶስ ኣብ ማእኸላ ስለ ዝነበረት ትማሊ 94 ዓመት ናይ ኮሙኒስት ስርዓት ዋጋ ክትከፍል ኮላ ብፍላይ ናይ ራሽያ ቤተ ክርስቲያን እግዚአብሔር ኣብ ማእኸላ ስለ ዘሎ ስለ ዝነበርን እዩ ሓፈሻዊ መጽሓፍ ራእይ ዮሃንስ ከምታ ኣብ መእተዊ ዘነጽሮ ናይ ፍርሓትን ናይ ጥፍኣትን ምስጢር ዘይኮነስ ናይ ክርስቶስ ናይ መወዳእታ ዓወትን ዘለኣለማዊ ተስፋን ዘበስር መጽሓፍ ሓጎስ እዩ ካብ መጽሓፍ ዘፍጥረት ዝጀመረ ናይ ደቂ ሰባት ናይ ውድቀትን ስደትን ታሪኽ ኣብ መጽሓፍ ራእይ ብደም ትገንሸል ተደምሲሱ ሰብ ናብ ሕቑፉ ኣምላኽ ዝምለሰሉ ሓድሽ ሰማይን ሓድሽ ምድርን የርእየና ስለዚ እዚ ቅዱስ መጽሓፍ እዚ መጻኢ ፍጻሜታት ንምግማት ዘይኮነስ ፍቓድ ኣምላኽ ተረዲእና ኣብ መንጎ ቀዳማይ ምጽኣትን ካልኣይ ምጽኣትን ዘሎ ህይወትና ብቅድስና ብንቕሓትን ብቐጻሊ ምስጋናን ክንመርሕ ዝጽውዕ ናይ ሰማያዊ ኣምልኾ መምርሒ እዩ ክብርን ምስጋናን ንእግዚአብሔር ይኹን ንመልእኽቲ ቅድስት ቤተ ክርስቲያን ጽኒኢልኩም ስለ ዝሰማዕኹም ኣብ ትገብርዎ ጸሎት ኩሉ እግዚአብሔር ይስማዕኹም ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ቁሩብ ግዜ ወሲድና ምናልባት ሕቶታት ተዳሊና ኣብ ዝመጽእ ግዜና እንተኣኺልና ከዓ ጽቡቕ ተሪፍና ዘሎ ግዜ ናይ መዝሙር ግዜን ካልኦት ናይ ህዝቢ ግዜን ሓውና ዲያቆን መሓሪ ክመርሓልና እዩ ናብ ኣውደ ምህረት ናብ ሓውና ዲያቆን መሓሪ ንዝመሃረና ንዝገሰጸናን ሎለ ባህሪ እግዚአብሔር ኣምላኽና ክብርን ምስጋናን ይብጽሓዮ ንዓና ድማ ብሰማዕናዮ 30 ሚእቲ ሰናይ ፍረ ክንፈሪ እግዚአብሔር ኣምላኽ ብጸጉ ይደግፈና ንመምህርና ድማ እግዚአብሔር ኣምላኽ ቃል ሕይወት የስምዐልና እሺ ካብዚ ብምቕጻል ከምቲ ልሙድ መዝሙር ካብ ጉባኤ ክህልወና እዩ ሓጻር መዝሙር ዝዝመረልና መድረኽ ክፈት እዩ ድምፂ ጌርኩም ኣነ ኣለኹ ክትብሉ ትኽእሉ ኢኹም ብፍላይ ዘሚርኩም ዘይትፈልጡ እንተሃሊኹም لكم ماني خدمت يسمعكم قريتها هاي سمعكم قريتها اوكي ما بري اذا حفا بلالا ما بري كزمر لنا እሺ ዲያቆን ወደይ طبعا ዘምር عنك ዘምር معاكم انا عايز زمرنا اخي أري ما أتقن اللي كبرها بك حتصارك أنا خمسة زولاد اللي جري أنصحن قويتا أنصحني قويتا تابعكي بدلي أنصحني قويتا تابعكي بدلي نيزة المعات ألم كيكونا قلقلي نيزة المعات ألم كيكونا قلقلي أملاخ حزنكوها أوكي ونقبركو أملاخ حزنكوها أوكي ونقبركو يغرخت بللي كلمة خاودعكو يغرخت بللي كلمة خاودعكو كلمة خاودعي كلمنا أخا ويتاي ما حارني ودا غيري إخا ويتاي ما حارني ودا غيري إخا اتصالتي أنا عليه وتسمع لنا ماما بري الشيء إذا مزمور درجة حبصم 4
أبكال أصواماتن بزح جيزة بيتا كريستياننا وندقاق معينا ثانكيو قالوا تسمع لنا زماري ملات يسمع لنا ما بري الشي نزام مزمور بقال أملاح مسرت كنستنتنا قلت أفيلنا تغسق عن مصحف قدس سنينا هنجلس مدرخنا بهم كنت ندوري أكون حوي الشي ما رزنت مزمور 51 من السحة مزمور وأن الله محرني كم عبير رح يخاف سيدنسس كاب سيد سبيع تحت سبني كاب حتيتي من سهني أخلاق صعبة الشي قالوا تسمع لنا هو تا مزمور من جاساون قال بغلا ناي لك مزمران كينا طبب ولد كيرقوس تبهال نا إثيوبيا كابتم عبيت بوتات نا قدم زمرتيو كاو بتغرنا تترجمتها أمور إيرتران إثيوبيان كات تزمر على مالتي عليه تسمع لنا الشي كالئ السن حدا لخفتنا مزمور سوسان حدن الشي أساس إسياس سوسان حدن هذا الشي نتحوتان بسرات كبسرسي إግዚአብሔር ቀቢኡኒ እዩ እሞ መንፈስ እግዚአብሔር አምላኽ ኣብ ልዕለይ እዩ ንስቡራት ልቢ ክዘንን ንምሩኻት ሓርነት እስራት ድማ መፍታሕ ክእውጅ እየ ለኣኸን الشي قال له تسمع لنا إساياس سوسان حدن حراي مسجزينا هنكيد أسنتنا مزمور أبزق أخلنا أيو الشي تاع مزمور أبقى زانات وبقرنا خان السنتنا منتي مزمور 50 حدن كلها تنبيبنا خات صبغتي حراي كابز بمغزال لومي تمهرنا يو رأي يوحنس معرف حرينا تماهرنا أزي سفيحن عميقن تحسو دلوينا احنا مهارت سنحنا كابز بمغزال نستمهرنا يوم انتاي تماهرنا لومي انتاي سمعنا انتاي استنتنا انتاي حدش نقر فولي السبيلنا دين فلتو نبرنا زيادة سيلات زيادة تماهر لومي وي أبزي أخمل الله خبرها خوص غلا أنه لو نقر انتهاليو ليس جيزانا نتكملو حيث تلغا خمس قبلاني كان فقط أملاح نايد متر الله سومون بلنا أبدو متر الله سومون كمل لسي جيزة تري رخيبنا قدام نتقلنا أستنتنو مدرخنا باهم وترخ ندزي أو تسألي بولوني أب سكرين دار أخم النام بكم كتستنتو ندخل لهم عدن سلستن ديكون ودفتن هلتان سلستان عدن سلستن ماشي بقى عمتهم خيلي أما دحن كبتة بقى صرا الزمن قرب أيومه إنت نزي قال تنبيت إزي زنببن أتم دسمعون نتي أو تتصحيح زلون زفلون وتصانية آمين من بابنا نقلن ربح خمل رخبلو يحبرنا لما يدسبن قالوا تسمع لنا ماما بري اتي نزقال تنبيت إزي زنبب أتم دسمعوه نتو أو تتصحيح زلون زحلوه بتصانيهم وخنا نببن كنسمعن كنحلون علنا هاي علاتنا ماما بريموك عليه وتسمع لنا الشغالات وترخ ندزي عبلون ما دام ببكم ولا ليكم قصر 10 شو ما تقدر تصلي فليس الشيء حفتنا فرويني مصر أخو خادمة كموت كوينة أبا كارو ودوك ونسو يمانا يدو أمبرلي كم زنابلي أنا أتي قدامين أتي دحرواين أتي هياون هي أمو أي تفرح
ሞይተውን ነበርኩ እንሆ ከዓ ንዘለዓለም ሕያው እየ መርሖ ሞትን ሲኦል ከዓ ኣለኒ አሜን እዚኣሲ ንሕና ኣምላኽ ብምሕረቱ ንኣምላኽ ስለንኣምን እዚ ንዓና ሓድሽ ኣይኮነን ምክንያቱ ኩሉ ግዜ እንተ ሞይትና እውን ናይ ዘለዓለም ሂወት ከም ዘሎ ንኣምን ኢና ምክንያቱ እቲ ፅሑፍ እውን ከምኡ እዩ ዝብል ነዞም ኣምላኽ ዘይኣምኑ ድማ በዚኣ ቃል ከኣምኑስ ተስፋ ገብር ካልአይቲ ድማ ብዛዕባ ናይ 7 ቀንዴል ኣብዛ ቀዳማይ ራእይ ዮሃንስ ብዙሕ ግዜ 7 ነገር ኣለዋ እሞ እታ 7 ቁፅሪ ብጣዕሚ እየ ዝፈትዋ ግን ድሞር በሪሃ ህለይ 7 ቀንዴል ብ7 መላእክቲ ነይሮም ይብል እና ብዙሕ ኣስተንቲነ እያ ማለት እዩ ቴንኪው ተረፈ መልኡለይ ቴንኪው ካልኦት ተስማዕና ሓፍትና ፍሮይኒ እሺ ካልኦት ሓንቲ ጥቕሲ ኣንብብ ኣቢልና ብከምዚኣ ተረዲኣትኒ ኢልና እውን ከነስተንትን ክንገልጽ ዲያቆን ማዕናይ ንእሽተይ እሽማማ ህይወታ ኣብ ቁፅሪ 13 ሲ ምስታ ፍሮይን ሓፍተይ ክትብላ ፀንሕት እዛ ናይ 7 እንድያ ኣብ ማእኸል እቶም 7 ቆወምቲ ቀንዲል ከዓ ክሳዕ እግሩ እተኸድነ ብቀናት ወርቂ እውን ክሳዕ ኣፉ ልቡ እተዓጥቀ ወዲ ሰብ ዝመስል ርኢኹ ሕጂ እዚ ትራእይና ዮሃንስ ብጣዕሚ ብርትዕት እያ እዛ ንመሃራት ዘለና ብደንቢ እውን ነቶም ኣምላኽ የለን ዝብሉ እውን ብደንቢ ጌራ ተብርህ ኣቦታት ፅቡቅ ገይሮም ይገልፅዋ ኣለዉ ሕጂ ኣብቲ ሪፈረንስ ክሪኣ ከለኹ ከዓኒ ኣብ ዳንኤል ሕጂ እዚኣ ናይ ሓድሽ ብል ኣብ ናይ ብሉይ ኪዳን ከዓ ከምኡ ተመሳሳላይ ካብ ሽዑ ትሒዙ መፅእ ከም ዝነበረ እቲ ራእይ ከይመፅእ ከሎስ ትሽዑ ይነብሉ ከም ዝነበሩ ዳንኤል ሕጂ ኣብ ምዕራፍ 10 ካብ 16 17 እንታይ ኢሉ እንሆ ከዓ ወዲ ሰብ ዝመስል ከናፍረይ ተንከየኒ ሽዑ ኣፈይ ከፈተ ተዛረብኩ ነቲ ኣብ ቅድመይ ደው ኢሉ ዝነበረ ድማ ጎይታይ በቲ ዝረኣኽዎ ራእይሲ ሕማመይ ደጊሱኒ ሓይለይ ኣይተረፈንን ኣነስ ገለ ሓይሊ ኣይተረፈንን ምስተንፈስኩ እኳ ምትንፋስ እኳ ሲኢነ እየ እሞ ባርያ እዚ ጎይታ እዚ ከመይ ኢሉ ምስ እዚ ጎይታ ክዛረብ ይከኣሎ በልክዎ ሕጂሲ እቲ ዳንኤል ከዓ ከምኡ ተመሳሳላይ ከምቲ ዮሃንስ ራእይ ዝረኣዮ ኣብቲ ግዜ እቲ ብሉይ ኪዳን ከዓ ከም ዝነገረና ዘሎ ወይ ለስተንቲንያ ምናልባት እዚኣ ቁርብተይ ትውስኸለይ ትኾኑ ቴንኪዩ እሺ ካልኦት ተስማዕና ማማ ህይወት ራእይ ዮሃንስ ምዕራፍ 1 ቁጥሪ 13 ትንቢት ዳንኤል ድማ ምዕራፍ 10 ካብ 16 ክሳብ 17 መዚኣ ትተሓሓዝ ኣፍታ ሪፈረንስ ከይዳ ቸጌራ ሪኣ ኣስተሓሒዝያ ከተስተንትነልና ፀኒሓ ቴንኪ ማማ ህይወት ካልኦት ተስማዕልና እሺ ካልኦት ግዜና እንጠቀመላ ፕሊስ ዲያቆን ኣነ ሙሉ ፍትን እሺ መምህር ኣብዛ ናይ ሓፍትና ህይወት ክትብላ ፀንሐት እንዳ ክሳዕ እግሩ እተኸድነ እትብል ናይታ ክዳን ጥራሕ ናይ ካህናሲ እንታይ ምዃና ቁርብተይ ኣብቲ ትንታነ እንተዳሪእኒዮ 3 ነገራት ኣሎ ናይ ፍጹም ሊቀ ካህናት መግለፂ ይብል እታ ካልአይቲ ናይ መለኮታዊ ፀጉኡን ቅዱስንኡን ምልእነት ዘለዎ ኮምፕሊትነስ ይብል ናይ ፅኑዕ ፍርድን ልዑል ዳኛነትን ስልጣንን ይብል ኣብታ ቀዳመይቲ ፍጹም ሊቀ ካህናት ምዃኑ እቲ ሊቀ ካህናት ናይ ብሉይ ኪዳን ዝነበረ ምክንያቱ ካብ ጫፍ ካብ ኣፍ ልቡ ክሳብ ጫፍ እግሩ ስጉኡ ዘይረኣየሉ
ናይ ቅድስተ ቅዱሳን ኣብቲ ቅድስተ ቅዱሳን ኣትዮም መስዋእቲ ከዕርጉ ከለዉ ይርአና እዚ ከዓ ክርስቶስ ኣብኡ ከም ዝነበረ ናቱ ከም ምዃነ ማለት እዩ ሕጂ ንዓና ዘለኣለም ምድሓን ዘምፃልና ቀፃሊ ኣብ ቅድሚ ኣቦ ዘማልደልና ሓቀኛ ሊቀ ካህናት ምዃኑ ንምግላፅ እዩ እታ ካልአይቲ ናይ መለኮታዊ ፀጉኡን ቅዱስን ክብል ከሎ እቲ ክዳን ክሳብ እግሩ ምውራድ ናይ ሙሉእነት ይብል ኮምፕሊት ይብሎ ቅዱስ አትናሲዎስ ከም ዝገልፆ ከዓ እዚ ምስሊ እቲ ካብ ክርስቶስ ዝፍልፍል መለኮታዊ ፀጋ ሓይሊ ጥበብን ቅድስናን ፍፁምሉ ምዃኑ ሓደ እኳ ዝገበሎ ከምዘይብሉ የረዳእና ይብል ሳልሰይቲ ከዓ ናይ ፅኑዕ ፍርድን ኣብቲ እዋን እቲ ይብል እቶም ዝፈርዱ ዝነበሩ ክዳኖም ናይ ብሓቂ ከም ልክዕ ከም ናይ ካህናት ኮይኑ ግን ስጋዕ ፅፍሪ እግሮም ዝክደኑ ነዊሕ ክዳን እዮም ዝክደኑ ነይሮም እሱ ከዓ ፀጋ ናይ ኣምላኽ መታን ክመልኦም እሞ ብሓቂ መታን ክፈርዱ እዚ ከዓ ንፃድቃን ሓጢኛታትን ፍፁም ብቅንዕና ዝፈርድ ልዑል ዳኛ ምዃኑ ንክርስቶስ ይመስል ይብል እሞኒ ቃለ ህይወት ተስማዓልና ሳብ ምጅማራ ከዓ ነዚኣ ከስተንትን ክኢለ ማለት እዩ ኣሜን ቃለ ህይወት ተስማዓልና ሓውና መምህር ተኽሉ እሺ ካልኦት ቁጥሪ ክንደይ 9 ኣነ ዮሃንስ ሓውኹም ኣብቲ ኣብ ኢየሱስ ዘሎ ፀበባን መንግስትን ትዕግስትን መማቐልትኹም ምእንቲ ቃል ኣምላኽን ምእንቲ ምስክር ኢየሱስን ኣብታ ጳጥሞስ እትበሃል ደሴት ነበሩ እዚ ኩሉ ሽግርን መከራን እንዳረኸበ ምስ ትዕግስቱ ምስ ኩሉ መማቐልቲ ምእንቲ ቃል ኪዳን ኣምላኽ ክትኮኑ ምስክር ኢየሱስ ኣብታ ጳጥሞስ እትበሃል ደሴት ነበሩ ኣነ ዝነበርኩ እዚ ኩሉ ፀበባን ሽግርን ክረክብ ኣብታ ደሴት ነበርኩ ጳጥሞስ እትበሃል ደሴት ነበርኩ ይብል ኩሉ እንዳረኸበስ በትዕግስቲ ዘሕለፎ ኣሜን ቃለ ህይወት ተስማዓልና ኣነ ዮሃንስ ሓውኹምን ኣብቲ ኣብ ኢየሱስ ክርስቶስ ዘሎ ፀበባን መንግስትን ትዕግስትን መማቐልትኹም ስለ ስም ክርስቶስ ፀበባን ትዕግስትን መንግስትን ኣብኡ መካፍልትኹም ዝኾንኩ ምእንቲ ቃል ኣምላኽን ምእንቲ ምስክር ኢየሱስን ኣብታ ጳጥሞስ እትበሃል ደሴት ነበርኩ ስለ ቃል ኣምላኽ ስለ ምስክር ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ ጳጥሞስ እትበሃል ደሴት ነበርኩ ቃለ ህይወት ተስማዓልና ማማብሪ ንምንታይ ድብል ዘሎ ጳጥሞስ ደሴት ድላይካ ትረኽበሉ ትዘናጋዓሉ ድላይካ መብልዕ መስተ ትረኽበሉ ከተማ ዓበ ከተማ ኣይኮነን ኣብ እስር ቤት ነይሩ እታ ቦታ እትረፍ ቀደም ቅድሚ 2000 ዓመት ወላ ሕጅስ ንእሽተይ ደሴት ንእሽተይ ገጠርያታ ቦታ ክሳብ ሕጂ ማለት እዩ ስለዚ ስለ ቃል ኣምላኽ ስለ ምስክር ጎይታ ኣብ ጳጥሞስ ነበርኩ ክብል ከሎ ብዙሕ ሽግርን ፀበባን ማእሰርትን ስለ ስም ጎይታ የሕልፍ ምንባሩ እዩ እቶም ንግሪኽ ትገሹ እግዚኣብሔር ቅዱስ ፍቓዱ ኮይኑ ጳጥሞስ ርኢኹሞ ክትመፁ ከዓ ናይ ኣምላኽ ቅዱስ ፍቓድ ይኹን ኣብ ግሪኽ እዩ እቲ ቦታ ኣዝዩ ክርአ ዘለዎ ቅዱስ ዮሃንስ ብኣካል ዝነበረሉ ራእይ ዮሃንስ ዝፀሓፈሉ እቲ በዓቱ እቲ ቤተክርስትያኑ ገዳሙ ኣብኡ ኣሎ ዕድል ተገይርኩም እቶም ትኸዱ ርኢኹሞ ክትመፁ በዚ ኣጋጣሚ ሕብረኩም እሺ ካልኦት የብቃዓና ንኩልና ነቶም ዘይረኣና ኣሜን ሕራይ ግዜና ንጠቀመላ ዲያቆን እሺ ማማ ፍሮይኒ ስማዕ ኣለኹ እዋ ኣበይን እንዳ ዘላ ኣነ ኣብዛ ካብ 6-8 ዘላቲ ከስተንትን ፀኒሐ እሺ እግዚአብሔር ኣቦ መንግስትን ካህናትን ክኾኖ ዝገበረ ክብርን ስልጣንን ዘለኣለም ዓለም ንኹን ኣሜን እንሆ ብደመና መፅእ ኣሎ ኩለና ዓይንትን እቶም ዝወግእዎ ከዓ ክርእይዎ እዮም ዘሎ ዓሌታት ምድሪ እውን ክኸብኡ እዮም እወ ኣሜን ኣልፋን ኦሜጋን ኣነ እየ ይብል እቲ ዘሎን ዝነበረን ዝመፅን ኩሉ ዝኽእል እግዚአብሔር ኣምላኽ እዩ ኣብዚ ነገርና ኣሎ ዝመፅሓፍ ዘቲ
ንሱ ኩሉ ነገር ምዃኑ እዩ ዝገልጽ ዘሎ እቶም ክርእይዎ እቶም ዝወግዎ ዘለና ዘሎ እዛ መፅሓፍ እዚኣ ብጣዕሚ ተፍርሓካ እንድያ ነይራ ግን ናይ ተስፋ መፅሓፍ እያ ከዓ ናይ ተስፋ ቃላት ኣለዋ ናይ መጨረሻ ተስፋ ክርስቲያንሲ ተስፋ ከም ዘለዎ ነቲ ዝኣምን ማለት እዩ ነቲ ዘይኣምን ግን ይፈርሕ ማለት ከምዚ ሕጂ ቀደም ንፈርሖ ዝነበርና ሕጂ ክግለፀልና ከሎ ናይ ተስፋ መፅሓፍ እዚ ከዓ ኣልፋን ኦሜጋን ኣነ እየ ይብል እቲ ዘሎ ዝነበረ ዝመፅእ ኩሉ ግዜ እግዚኣብሔር ኣምላኽ ኣሜን ስለ ኣላህ ኣምላኽ ይባር ይመስገን ብሓቂ ደስ ዝብል ክትሰምዖ ከለካ ሕጂ ክትመሃሮ ከለካ ቅድም ግን የፍርሓና ነይሩ ራእይ ዮሃንስ ክበሃል ከሎስ ከም መፍረይ ሕጂ ግን ናይ ተስፋ ኮይኑ የረኺበ እሞ ብጣዕሚ ደስ ዝብል እዩ ስለ ዝበልሐኒ ኣብ ብፍላይታ 8 ዲያቆነ ክብርን ኣምላኽ ተስማዕልና ማማ ፍሮይኒ ዓባይ ተስፋ ደሓዘት እያ እዛ ኣልፋን ኦሜጋን ኣነ ንኻልእ እንድሕሪ ትስዕብ ትኽተል ሃሊኻ መወዳእታ የብሉን ኣብ መገዲ ክገድፈካ ከጥፈካ ንባዕሉ እውን ጠፋኢ እዩ ኦሜጋ ማለት መወዳእታ ደይብሉ እንዲ ኣልፋን ኦሜጋን ክብል ከሎ ክርስቶስ መጀመርታን መወዳእታን ደይብሉ ዘለዓለማዊ ብመለኮቱ ህልው ዝኾነ ኣምላኽ እዩ ኣብ መንጎ ሓዲግካ ይከይድኒ ኣይጥንጥነካኒ ኣብ መገዲ ገዲፍካ ይከይድኒ ክሳብ ፍጻሜ ክትበፅሕ እንድሕር ኮንካ ኩሉ ነገርካ ፍጻሜ ክህልዎ እንድሕር ኮይኑ ነዚ ኣልፋን ኦሜጋን ኣነ ዝብል ዘሎ ጎይታ ክትስዕብ ኣለካ ማለት እዩ ፅቡቅ ኣሰንትኖ ቃልዎ ተስማዕልና ማማ ፍሮይኒ እሺ ካልኦት ንሓደ ክልተ ዓድል ክህብ እያ ሕፅራ ሕፅራ ኣቢልና 15 ደቂቃ ኣለዋና انت جيزنا نتكمل سقيلات وقصر دلا سقيلنا كلاتنا أنا حتى الآن دياقوني ما مفروين حتى 10 شوعات تلفون من إسرائيل كنا 10 تحمشت أقارو أب حقودا أنت ما حقودا أب حقودو شيء ده أنا أبوتات كمل السوايم رأي مستاسي أنت عارف بالإنسان كم تسمعنا غني أبقى ترى أنا بركن وين مدبر قصكي تزاور مالك اسمه أبقى تزاور بحوم شو مثل دي فلوس أنا أبونا خبره لنا أنت بقيرة نشيك عليه وتسمع لنا رايم بعرتا أبو غشرح نقبله نشي حانت عدل كيبيا بليس زاقي زين تكمل رايم بارتا جيزيه نكون تخيت تفق نبونا نبي ملاك السلام نعم مدرخ قدمومي أبونا حفشاوي تمرتي مجلتي أستنتنو مخرن معدان هيبوم نزا حطو أقدر 10 حمشته أقار أبا حقادو تبلد لا أنت أيو حقادو إلا لا ما مفرويني نزي أونكم اللي سلنا مدرخنا ببونا بوغيرهم كات ورد كات سلنا and thank you دياقونتا بمريتا تحتو ملسوا معنا الماستا قبري ما تصو قبري سبقالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ረበና حاولنا دياقون محاري كلهم قال هوت يسمعلنا كما حقادو زرسنا يبل ابعدنا محرشا خطبعو كلو محرس ات محرشا كحارس مسكني سلازغودم متابع زبهلالو ابتي متابع تاكيبوم نتي محرشا زرسنولو مسرسنا ب ماسا እንዳገበሩ ከምቲ ዝደልይዎ ይገብርዎ بفلاي كأحونا محادي أكون محارون تقيسوا أمدبر
نتو كل سراحة زسرحوا مجمرات حاسين يرسن كم تزدلي ومسرسنة بدحري هارمو مون ابتزدلي قرصي مسمالت حوادو مالت نتي نزخونا حاسين عرسيهم نابزدلي قرصي زلوتلو مسرح مالتي مستزلنا غزيه تملي ساخت كون تسفا قبر سلاستفقد لك قبل بيمسجن ربنا خليه يسمعنا يا أمير. راي كبرنا سجانا نجابير أملاخنا يكون نبنا بمرجتا ومن حونا ديابكان قال هوت اسمعلنا حونا نمر تخلو دما كم وترو جزيهبكا نأملاك كبريلكا مش بزح موكسن أستنتنا مرداتان زلوو زغرب كالنا جابير كل حسب لبخا يسمر لكا مملشوكا كتقلقلو دما نأملاخ صقو يبزحلكا تزمر مسمر بدينا بري زمار يسمى الأخت يسمع لنا زمر له ينبركي كلكم دما نتا معرف ذنبكم ما نتا تزمرت مزمور حسابكم ذهبكم كابز قدامي معرف وانجل يوحنس رأي يوحنس نمعرو زمسناون ترداكم باستنتنو زي ترداكم دما بحطو كلكم تساتفكم زمسكم زيابير زمن أقلقلتكم يبارخ نسب مجمرتا اللونا مودعتاون اللونا اتمجمريانان مودعتانان ون كاب أملاخ مبر كابانا أيكونان أبتا قطر شمونتي ألفان أوميغان أنا يبل اتزلون زنبران زمسن كله زخئل اجزي أبيهر أملاخ إلو نزاق الزياء دقيمو أبرأ يوهانس معرف أسران كلتن قطري 13 ألفان أوميغان قدامين دحراين مجمرتان مودعتان دما أنا دمايلو قدامي نسيو دحراي نسيو مجمرتا بعليو مودعتاون بعليو أنا إتي ألفان أوميغان مجمرتان مودعتان أنا زبل زلو قويتا زلو إيو زنبر إيو زمتص إيو نزل عالم هلو إيو كل زخئل يدمه مانم فطور مانم بعل سلطان مانم هابتام مانم حيال كله كخئل أي كئلن أيو كله زخئل اجزي أبيهر أيو اتزنبرن اتزلون اتنزل علم دما زنبر قويتا نبي إساياس أب معرف 4 قطري 4 معرف 4 قطر 6 تايلو اجزيابيهر نقص إسرائيل تبجاويون اجزيابيهر قويتا سراويت كم زي بلالو قدامين دحراين أنا بجكاي أملاخ يلبون بجكا اجزيابيهر أملاخ يلن بجكا اجزيابيهر كل زخئل كل زقبر
تبجاوي زنبرة زلو نزل عالم زنبر دما ولا حد يلون أما إتي نملخ أملاخ نزي إزمسل ترى يكونن كابز نزي زمسل أملاخ تأليخا كتنبر كابتي نزي زمسل أملاخ زملخلو قدوس بوتا رحيكا كتنبر وصعي مخنياتو ابت قدوس بوتا اتقدوس اتتبجاوي اتبجكاي املاخ يلبون زبل زركبلو كل دما بركتالو لومي اذ كله اب عالمنا انريو زلنا كابت كل زخل املاخ سلازي ترحقيو كابت الفان اوميغان انا ايه زنبركو انا ايه زلخو انا ايه زمصن زل عالم وين انا ايه كل زخلون انا ايه زبل እግዚአብሔር كابو ጎይታ كابو ስለዝرحقنا እዩ اما حجون اذا قال زي بغزي زنገረና ዘሎ كابو رحقنا تلينا ناو خنقرب طفينا تلينا كملس እዩ እግዚአብሔር ክሳዕ መወዳእታ ይጽበየና እግዚአብሔር ክሳዕ መወዳእታ እዩ بعين محرته طميتو كنملسو ايدو ايد محرز زرغيحو زصبينا امو نابتي الفان اوميغان زنبرن زلون نزل عالم دما زنبرن كل زخيل እግዚአብሔር አምላኽ بجكانس دما تبجاو زيبلنا ناوخن قرب ناوخن لغب እግዚአብሔር نخلنا يحجزنا سلا كل እግዚአብሔር አምላኽنا كبري مسغانا املخون سجدتن عيقون زنبره مشتنا دما املاخ يبارخلنا اما مدبنا بصلوت كنعصو بسم اب وولد ومنفس قدوس احد املاك امين قدس እግዚአብሔር املاخنا سلا كله متمسገን ስለዛ ሰዓት ዚአን ስለዚ ጉባኤ ዝን سلنا عنا بهوت بتعنا حليخا نبز قبائل زخنساتف زقبر كانان كبرنا مسقانان نعخا يكون إذي زمسانا ايو قبائل ما املاخنا نفس ما يزت امتنا ابزي قزياويان ابسماي دما زل علماويان مخانا عين تلبنانا ابريهو كل امرنا دما نابل علي ناب سماي ان مسطلو غبايه غبرلنا ام بيبنا سمعنا موصا ديكونس يتنزق على زي زنببون زي سمعون زي حلوان دما بصو يو إلكا خام املاخنا نزن سمعو زلنا قال كنبرلو كنمالالسلو كنحلوا بوخن القعاز جون እግዚአብሔር አምላኽና حيل هبنا كابناي لمد مسمع اوصانا كاب سمعت طرح مخان حلونا كم تنسمعو نقبر دعنا كم تنسمعو بقدميخا ابكند حدا 30 60 سنه فرخ نفرح جون እግዚአብሔር አምላኽና صقاخا ابزحلنا صومنا نبوتاتنا حواريات كم تقبل كالومن كم زبارك كالومن نعنا دما بروخ صوم قبرلنا نعاتاتهم مسيلنا خنصومو ام منفساو قلقلتنا دما منفساو عدكن حيلن نرخبلو صومن صلوتن سبعين قبرلنا سلام عليكنا خان مسكنكا سلام دما حضرنا وفر زلو دحن يتولنا مقشا زلو دحن ملسلنا ولدنا يم كلهم باريكا قدس كانت كاغر كعبيلنا أبزا ساعات زيا أب حمام أب سقاي أب طمية أب بيت مأسرتي أم إهنتا أم مكرا أب صعبان زلو دما مسرف طرلهم أب برهان زلنا دما تبرهان ناتكا مخانو أب صبوق زلنا دما تصبوق كابخا مخانو فلتنا نتزهب كاننا إنا مسجنا نتوم أب صبوق زي اللون أب صلمات زلون إنا ذكرنا كنا بردماس حق زلنا بنا يدينا قد سرنجل مريم مالادنات
بناي ملاختي ترادعنت بناي نبياتن هورياتن صادقانن سمايتاتن ጸሎታይ ትፈለየና ከምትን ሃዋርያት ዝመሃርካዮም ኣብ ሰማያት ትነብር ኣቦና እንደበልና ንጽዋዓካ ኣለና ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፍቃድካ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ንዕለት መግበና ሎማ ሃበና ሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንኣወሳና እንደገልና ካብ ክፋድ ሕነና እምበር ኣፈተና ኣይትእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለዓለም ናትካ እዩ ኣሜን ኦ ዝትየ ማርያም ናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክለኹ ሕሊናኸ ድንግል ኢኺ ብስጋኹን ድንግል ኢኺ ኣደ እግዚኣብሔር ፀባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኺ ካብ ኣንስቲ ብርክቲ ኢኺ ፍረ ከርስኹም ብሩኽ እዩ ኦ ምልእተ ጸጋ እግዚኣብሔር ምሳኽ እዩ ኦ ፍስቲ ደስ ይበልኪ ኃጢአትና ሰሪየልና نفت ودخ يسوع كريستوس من تانا محرات لمنلنا أمين فتاوي سري زينو أملاكنا ودان يسوع كريستوس كان ديكا كان سريات يدم ساسي أبسا ولدو لبركة برهان أنتم أبويا كانت وهي دياقونات إدو أنا سارقوس أنا ببسمكم كنوا فتانا ونصحانه يرسينا سكلوان سمات زيو مهارنا كريستوس مال عصر تغلطين زيو مهارنا كريستوس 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 Dio Maharnuksos, Dio Maharnuksos, Dio Maharnuksos, Dio Maharnuksos, Dio Maharnuksos, Dio Maharnuksos, كمون بنت أجزتنا مريم Maharnuksos, مال عصر تغلطه بنت أجزتنا مريم Maharnuksos, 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 بنت أجزتنا مريم مهارنا كريستوس ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ፍቅሪ እግዚአብሔር አቦን ሕብረት መንፈስ ቅዱስን ኣብ ልዕለይና ኣብ ልዕሊ ኩልኹምን ኣብ ልዕሊ ኣብ ዘለና የቦታን ቅጽፍን ድርብን ኮይኑ ይውረድ ብሩኽ ምሸት ግበረልና ክብሪ ምስጋና ንኣምላኽ ይኹን ንኩልኹም ድማ ኣገልግሎትኩምን ግዜኹምን ይባርክ እግዚአብሔር ኣምላኽ ብሩኽ ለይ ትግበረልና ቦታትና ቃል ህይወት ተስማዕና بروح مشت منتيخ بروح لي تحضرنا سلام آمين أجمير زفت زمنا لولا بحري زابير أملاحنا كبرن مسكانا نبصحيو دحن حدرو أمين قال هو تسمع لنا بوتاتنا يكون حاوي بروح ليتي لهم thank you سبوتا مهرنا بوتات ليكون مو تعم ليتي قال هو تسمع لنا دحن حدرو أمين أقولكم يبارك بروح ليتي كلام بسم أقولكم يبارك سلام درجة تحضرنا